l'exercice 1, la majorité خدموا بالبداية. ما خلطش نصالح الناس الكل malheureusement, mais je pense que j'ai corrigé pour la majorité d'entre vous. ما عرفتش شفتوا les commentaires اللي حطيتهم لكم ولا لا، كل واحد على خدمته. Mais c'est des détails. Donc pour un premier exercice, j'estime que c'est un excellent travail pour la majorité d'entre vous. Mais on va quand même faire quelques petites remarques باش نحسنوا la rédaction surtout. Donc أول حاجة نقولوها c'est que la fonction elle doit être dans L2 T de R ou T هنا هي 2pi. D'accord? Ça il faut le dire à chaque fois. Ce qui est évident pour toutes les fonctions classiques qu'on donne, la fonction le carré نتاعها est intégrable sur 0,2pi où l'intégrale est finie. Ce sont des intégrales finies, mais همش intégrales généralisées, donc on ne تخافوش منهم. On sait les calculer, on sait qu'elles existent, elles sont finies, on n'a pas besoin de les calculer, on sait juste que ça se calcule et que ça donne un nombre fini, et donc ça appartient à L2 T de R. Ensuite, on trace le graphe de la fonction. أكثر مني شوية كان عينكم من شوية بخل صورتها juste sur la période en rouge, sur la période 0,2pi. On بعد à gauche en bleu صورت هي ماهيش paire les impaires, donc voilà. Sur la période en rouge, ensuite j'ai tracé sur deux périodes, واحدة à droite واحدة à gauche, 2pi, 4pi ou 0 moins 2pi. D'accord? Le graphe juste باش يعطيني فكرة على la continuité ou durabilité على la fonction. Le graphe, je peux savoir où est-ce que j'ai des problèmes à traiter, est-ce que la fonction elle est continue, elle n'est pas continue, je vais le traitement. Donc une fois qu'on a représenté graphiquement, on va dire que la représentation graphique montre que f est C1 par morceau et qu'elle admet au point de discontinuité. Donc les points de discontinuité, elle est C1 par morceau. D'accord? Donc il faut dire pourquoi elle n'est pas C1 tout court. Si elle est C1 par morceau, c'est qu'elle a des problèmes en certains points. Il faut préciser ces points-là. De toute façon, les points. Donc, elle admet au point de discontinuité. D'après Taswira, ils sont les multiples de 2pi. Donc, au point de 2kpi, k dans z, des limites et des dérivés à droite et à gauche. Sauf qu'on peut être plus précis. À la on va être incapable de dessiner. La fonction, elle est trop compliquée. Et la représentation graphique n'est pas évidente. Donc, on peut le faire à la main. Si on n'arrive pas à représenter graphiquement f, on peut faire à la main, montrer qu'elle admet des dérivés à droite et à gauche et des limites à droite et à gauche. De la manière suivante. Donc, plus précisément, la fonction elle est C1 sur 0,2pi. Ça, c'est évident. La définition de x plus x2 sur l'ouvert 0,2pi. Donc, elle est clairement C1. C'est un polynôme sur l'ouvert 0,2pi. Donc, elle est C1. D'accord? On calcule sa dérivée sur l'ouvert. Donc, on sait que de toute façon, f de 0 plus, on le connaît, c'est l'image de 0. F de 2pi moins, l'intervalle, on le calcule, donc c'est x plus x carré, donc 2pi plus 4pi carré. On calcule f' de 0 plus, une formule de dérivée, et f' de 2pi moins. Donc, on se calcule directement. Je 0 moins ou 2pi plus. Au point de discontinuité, à droite et à gauche. D'accord? Et qu'est-ce qui se passe? Parce qu'en 0 moins, comme la fonction elle est 2pi périodique, l'image de 0 moins, هي بيدها l'image de 2pi moins. 2pi moins عندي l'image بتاعها donc existe. والimage de 2pi plus اللي انا حاجتي بها زاده هي بيدها l'image de 0 plus toujours par périodicité parce que la fonction est 2pi périodique. Donc نوخر 2pi, je suis à droite de 2pi, 2pi plus, donc je reste نوخر 2pi نلقى روحي à droite de 0. Donc ça fait un 0 plus. كيف si je veux calculer la dérivée en 0 moins, نكتب définition de dérivée نتاع الباك نتاعكم limite f de x moins f de 0 sur x moins 0 sauf que c'est un 0 moins. Parce que je cherche la dérivée en 0 moins et je fais un changement de variable. نوخر ولا نقدم هنا شنو اللي في 2pi moins. 0 moins ما نعرفوش اما 2pi moins نعرف. Donc je pose petit x égale x moins 2pi. نلقى روحي وليت في 2pi moins. يعني حط le grand x ولات x plus 2pi. Donc 0 moins تولي 2pi moins. ونكتب f de x moins 2pi moins f de 2pi moins. خاطر f de 0 moins هي بيدها f de 2pi moins. Ça on le sait. Par périodicité aussi. Sur x quand x moins 2pi. Et ça, c'est la définition de f' de 2pi moins. Donc, au fait, le fait que f' de 2pi moins existe, ça implique que f' de 0 moins existe, etc. D'accord? Donc ça, si on peut faire les calculs à la main et montrer que les dérivés existent vraiment, et ça, on le fait, en général, on ne fait pas les deux. Hein. Vous faites juste la partie heavy, les concepts juste vous précisez fine discontinuité. D'accord? Ou quand que valent les dérivés à droite et à gauche, c'est tant mieux. Ou quand une fonction, on va faire tout ça. On va expliquer
numériquement comment on cherche les limites à droite et à gauche et comment on cherche les dérivés à droite et à gauche. Jusque-là, c'est bon? هاي واحد فيكم يجاوب. مادام معناتها إذا كان حاجة ظاهرة بالجرافيك زايد نخدموها هيك الخدمة. كاين حاجة ظاهرة بالجرافيك زايد تخدم هذيك الخدمة، أما ما تقوليش اللي سي ان باغ مورسو وتتعدى. لازمك تقول لي شكون هو لو بوان ديسكونتينيتي، شكون هو البوان اللي فيه مشكلة، والمشكلة نتاع كونتينيتي ولا نتاع ديريفابيليتي، خاطر دي فونكسيون كي سون كونتينيو مي با ديريفابل في لي بوان. دوك on fait des fonctions des points où la fonction elle est ni continue ni dérivable. فهمتك. كان تنجم بالتصويره تقول لي قداش الليميت ا droite et à gauche قول لي، وكان تنجم بالتصويره تقول لي قداش ديريفي ا droite et à gauche قول لي. وكان ما نجمش تصور tu fais tout ça. D'accord? Si on n'arrive pas à dessiner, on va faire tout ça. Donc احنا ماذا بينا نصوروا، حتى كان اللي رخيص ما قال نصوروا باش ما نعملش هذا الكل، باش نقول هالجملتين هذوما ومن بعد يولي عندي الحق نطبق الديريكلي نتاعي، خاطر هو قال étudier la convergence est Dirichlet. Donc d'après le théorème de Dirichlet وقولوها برك ما تقولوش donc sa série de Fourier ni جبت le résultat. D'accord? Converge simplement vers g de x égale ولازم نحطوا elle est égale à quoi? f de x et x est différente de k, ce sont des points de continuité, donc limite à droite plus limite à gauche fait les points de continuité, donc là tu f de x. On fait les points de discontinuité les hum à 2 capi. J'ai limite à droite plus limite à gauche sur 2, alors on revient au graphique. Limite à droite اللي هي l'image de 2pi, معناها 2pi plus 4pi carré, ou limite à gauche il y a 0, donc ça fait 2pi plus 4pi carré sur 2. Donc علاش حنا حطينا pi plus 2pi carré, c'est 2pi plus 4pi carré sur 2, limite à droite plus limite à gauche sur 2. هذه عملناه حنا في التي دي حسب ما نتفكر انا، مش مع les deux groupes je sais plus, mais en tous les cas les aides tout par rapport à l'TD هو l'explication numérique. Si on n'arrive pas à dessiner, comment on montre que ça existe numériquement? D'accord, ça c'est la première question. Alors maintenant on va passer à la deuxième question. Calculer les coefficients de Fourier, déterminer la série de Fourier réelle de f, معناها calculer les coefficients de Fourier réels de f. D'accord. مدام عندي سؤال مدام. قول لي. قصية هاي على هذه. نسيت. Elle converge uniformément là où elle est continue. هي وين continue بعيدة على les deux capis, donc les intervalles ou fermés inclus dans l'ouvert de capi de k plus 1pi. Dès que tu تبعد شوية على 0 وعلى 2pi, intervalle strictement inclus dans 0 de pi, pas dans les points de discontinuité, elle devient continue et donc elle converge uniformément. Donc هذا خاطر هو قال étudier la convergence. كي يقول étudier la convergence معناها étudier نوع الconvergence, elle est simple ولا uniforme. Donc لازم تجاوب jusqu'au bout, elle est simple وقتاش, elle est uniforme وقتاش. Alors donc on va calculer les coefficients de Fourier et les coefficients de Fourier يصلح لنا باش نعرفوها في pair ولا impair. وهنا justement الجرافيك يولي très utile. توا اليوم ما عملتوش في الاكزامبل هذايا، مي نعمل لكم اكزامبل هذاك نحب ماذا بيا اون ديريكت برا فيكم مني ليكم، نعمل لكم اكزامبل باش نوريو فونكسيون بير ولا امبير واحنا باش نصوروها. ما هي سهله خاطر الفونكسيون ما اسمهاش x plus x2، هي اسمها x plus x2 جوست سور الانترفال 0 دو بي. داكور، ما تقوليش هنا كي نعوض x par moins x ما يصير شيء، ça n'a aucune importance parce que la définition في البارتي الاخرى ما اسمهاش x plus x2. donc pour montrer à la main ما غير تصويره elle est pair ولا impair في les fonctions périodiques. C'est un peu plus délicat que ce qu'on fait d'habitude في secondaire. Donc, là, on se base vraiment sur la représentation graphique pour dire qu'elle est ni paire ni impaire. Donc, je suis là où je les deux coefficients, le AN ou le BN. Alors, vous avez bien fait les calculs, tout le monde. Donc, ça me rassure, vous êtes bon en calcul. C'est juste quelques petites remarques, bien sûr. Donc, on écrit la formule 2 sur t, donc 1 sur pi, 2 sur 2pi, l'intégrale de 0 à t, de 0 à 2pi, x plus x2, cosinus n oméga x, où oméga égale 1. dx. الحاجه الوحيده اللي نعاود نفكركم فيها، ردوا بالكم على البيريود اللي تنتجريو عليها. احنا اون انتيغ سور اون بيريود، تنجم تكون 0 تي وتنجم تكون موان تي سور 2 تي سور 2 داكوغ، تنجم تكون المهم الانترفال هذايا لونغور نتاعو تي اللي هي 2 بي. كيفاش نختار؟ مش لازم نحط 0 2 بي، نحط الانترفال سور لوكيل جو كوني لا ديفينيسيون، خاطر هي حاش نحط اف دو اكس كوسينوس ان، نحط الانترفال اللي نعرف فيه اف دو اكس واش تكتب. انا اف دو اكس نعرفها اسمها اكس بلس اكس 2 اونيكمون سور 0 2 بي. Donc, اختار باش نتجري على 0 2 بي باش نجمت نعوض في 0 2 بي اف دو اكس بار اكس بلس اكس 2. كان جيت نعرفها في موان بي بي راني انتجريت من موان بي بي مش من 0 2 بي، حطيت اكس بلس اكس 2. دونك ديما رد بالك في الشوا دو الانترفال دو لانتيغراسيون يلزم là où tu as défini f de x. Là, on fait une intégration par partie toute simple. Là, je suppose que vous maîtrisez u, u', b, b', v, moi b', v. Et on fait le calcul et on trouve après l'étape 4 sur n carré.
D'accord? La majorité d'entre vous ont trouvé le bon 4 sur n carré. Ça marche tout seul, c'est pas très compliqué. Ensuite, on a divisé par n fait l'intégration par partie. هنا أول ما بدينا عملنا البريميتيف قسمنا على n. هنا ديك قسمت هنا باش نقول راني جو في فير لو كا A0 وحده. وهنا برشا عباد عملت لهم الغمارك هذيا في خدمتهم راهو A0 وما نخدموش ديما وحده. مش خاطر هو وحده في السيري اسمه A0 sur 2 بلس درا شنو. دونك انا يلزمني نحسب A0 وحده. لا الفورمول اللي عطيتها لكم تاع الAN elle marche même pour A0. دونك كما جيتش اضطريت باش نقسم على n هنا وما عندي الحق نقسم على n كان خاطر n ديفيرون دو زيرو ما كنتش نحسب A0 وحده. وراني العدد هذا اللي خذيته كان جيت قسمت على n موان بلس 1 مثلا سي توجور نون نول بور لي. راني العدد اللي لقيته هنا ماخش حتى بور A0. نعوض n par 0 وناخذ A0 يكال كومبيان. vous êtes pas obligé dans tous les exercices باش تحسبوا A0 وحده. تحسبوا اللي تحسبوه وحده هو اللي كان جاكم كا بارتيكولير في الكالكول نتاع الAN جينيرال. دونك جيت قسمت على n موان 1 مثلا راني عملت الA1 وحده وما عملتش A0 وحده. باسكو جو سي كنتوما بالريفلكس نتاع التريتمون سينيال ديما الA0 يتحسب وحده خاطر نتوما الفورمول نتاع الA0 في التريتمون سينيال ماهيش كيما لي زوتر AN. انا عملت لكم كل شيء باش لي AN الكل يكونوا كيف كيف. دونك ميم لو A0 la formule marche pour le A0 mais ça ne marche pas quand je divise. Donc je divise par n A0 يولي وحده, je divise par n moins 1 يولي A1 وحده, je divise par n moins 2 يولي A2 وحده, etc. Donc مش obligé في كل exercice نحسب A0 وحده, mais هنا obligé على خاطر قسمت على n. Donc je calcule A0, le cas A0 doit être traité à part. Oui. مادام ان قلت لنا مثلا نختاروا البيريود اللي معناها اللي عندنا فيها الفونكسيون هي في الفورمول عندنا مكتوب معناها في الكور هي من 0 للتي معناها بيريود. اما يعني الانتجرال هو انتجرال اي سب اما الفونكسيون اف اللي تي بيريوديك والكوسينوس ان اكس ان اوميغا اكس حتى هو تي بيريوديك. احنا نزيدوا علاش نزيدوا الاوميغا في الكوسينوس باش نردوه تي بيريوديك. داكور دونك le produit de f par cosinus ou f par sinus حتى هو t périodique. وانت تعرف من الباك ان quand la fonction est t périodique tu l'intègres sur n'importe quelle période les intégrales restent égales et c'est un petit champ variable qui donne la même chose. Donc le cours يقول 0t mais c'est égal à n'importe quelle intégrale sur moins t sur 2 t sur 2 sur moins t 0 كلهم كيف كيف. juste un choix وكا. donc طون تحب نزيدوها remarque في الكور تنزيدوها نقولوا نجموا ننتجريو على n'importe quelle période. La fonction elle est faite de telle sorte qu'elle soit t périodique. Donc le A0 c'est un polynôme primitif de la chaîne de pi plus 8 tiers pi carré. Là où je laisse le BN. Quand on est pair, là il y a un pair. Donc le AN existe ou le BN existe. On met la formule qui est là dans 0 de pi. L'intervalle, je peux faire x plus x carré. On fait notre intégration et on obtient ce nombre-là. Moins 2 plus 4 pi sur n pour n supérieur ou égal à 1. علاش الاخرى فيها n كاري وهذه فيها n برك خاطر الانتجرال هذه بدوني زيرو. داكور دونك شو قلنا كاين البارتي اللي ما فيهاش انتجرال الاخرى n كاري جاي من الانتجراسيون الثانيه. عندك ال 1 سور n المره الاولى والانتجراسيون الثانيه تعطي 1 سور n واحد اخر الوغ كو هنا الانتجرال هذه باش تعطي زيرو. دونك يا كو سو تيرم لا هذا زاد باش يعطي زيرو. يا دونك كو سو تيرم لا كي تي سولوي لا qui va donner quelque chose. Donc on divise une seule fois. Pareil. Ça on n'a pas besoin de dire on a divisé par n, donc on doit traiter le cas B0 on sait que les Bn commencent à partir de 1, le B0 est toujours nul. Dans toutes les séries de Fourier, il n'y a pas de B0. Et donc, de toute façon, on est à la n, sauf que je dis cas particulier, est-ce que B0 n'existe pas, ou alors B0 vaut 0, c'est comme vous. Donc, une fois qu'on a fait les calculs, il y a quelques personnes, quelques rares personnes qui se sont trompées dans les calculs. Refaites les calculs. Il faut absolument que tu aies les calculs صحيح. D'accord? Mais déjà, tu ne peux pas te permettre dans un exercice de série de Fourier باش تعمل الكالكول تاع لي كوفيسيون غلط على خاطر لي ريزونمون اللي بعد الكل في غالطين. السؤال الاخر مستحيل تجاوب عليه دون سو كالا لي 3 سيري كونتون ما تلقاهمش. دونك ما فماش ديمارش تولي ما عادش فما. لازم نحسب لك هنا نحط لك شويه نوت على الفورمول نتاعك صحيحه ومن بعد كالكول غلط دونك نحط لك صفر دونك نحط لك 0 ساعك على هذه ديسون. ومن بعد في الكيسيون اللي بعده حط السيري دو فوريي جو تيان كونت دو تي كالكول وحط لي سيري دو فوريي كيما انت لقيتها. اما من بعد تقول لك احسب سيغتين سيري ولا ديريف ولا انتيغر je ne peux plus rien faire. Donc اللي يعمل كالكول غلط ما لقاش كيفنا يعاود يعمل كالكول وحده. il faut absolument تعملوا كالكول صحيح. c'est la clé d'un bon examen. alors une fois qu'on a calculé on va écrire la série de Fourier. خاطر هو قال donner la série de Fourier هنا ما تنساوهاش. très souvent تتعاونوا روحكم كي يكتبوا les exercices تحسبوا an et bn
ما تعطيوش اس la série de Fourier alors que السؤال نتاعو مش calculer A et B mais déterminer la série de Fourier. Donc il faut lui écrire la série de Fourier de f. La série de Fourier de f est donc A0 sur 2 اللي هو هذا plus la somme de an cosinus n oméga x plus bn sinus n oméga x. On a عوضنا an et bn par leur valeur et on obtient notre série. C'est bon jusque là? هاي جماعة قولوا لي. واحد كوراجو يجاوب. Oui, madame. Oui, madame, ça va. Aïe, barcha courageux. Alors, maintenant, on va déterminer à l'aide de ça, donc c'est à l'aide de ça qu'on va pouvoir calculer des séries اللي احنا كانت عندنا فيهم مشكلة. اللي هما هنا somme de moins 1 à la puissance n sur n carré, somme de 1 sur n carré, somme de 1 sur n4 اللي احنا في البروميير اني كلهم نعرفوهم كونفيرجنت. خاطر غيمان كنت حب هنا الاولى بون سيري التيرني كنت حب والثانيه غيمان alpha égale 2 strictement supérieur à 1, l'autre alpha égale 4 strictement supérieur à 1. On sait que sont des séries convergentes. Elles convergent vers quoi? ما نعرفش. Donc, طاو شنو اللي نعرف à l'aide de la série de Fourier. Qui fait à partir de ça, on va trouver certaines séries. Mais ce qu'on sait, c'est que cette série-là, mais السؤال الأول نعرفها elle converge ولا c'est une série. نعرفها elle converge ولا ونعرفها elle converge vers quoi? D'accord? Elle converge vers f de x si c'est un point de continuité, sinon limite à droite plus limite à gauche sur 2, ou des calculs Dirichlet. Donc en fait, on va appliquer Dirichlet à cette écriture-là. Alors si on veut trouver moins 1 à la puissance n sur n carré, je m'en ai la partie des azimut, il fait sinus. Donc j'ai intérêt à mettre x, un multiple de pi, 0 ou pi ou 2pi ou حاجة, باش sinus nx تطلع 0 والpartie اللي فيها 1 sur n راح تظهر بكل تقعد كان 1 sur n carré. والكوسينوس ان اكس نحبها تجيني قداش؟ تجيني سيري الاولى somme de moins 1 à la puissance n sur n carré. شنو يلزم كوسينوس ان اكس égale combien؟ égal. x égale pi. تجي moins 1 sur n carré باش تجيني moins 1 à la puissance n تجي خاطر انا نحب moins 1 à la puissance n sur n carré السيري الاولى. دونك هذه نحبها moins 1 à la puissance n. دونك سمعت صاحبتكم قالت x égale قداش؟ pi. X, voilà, كيف x égale pi. On sait très bien que cosinus n pi, c'est moins 1 à la puissance n. Cosinus pi, il y a moins 1, cosinus de pi, il y a 1, cosinus 3 pi, il y a moins 1, etc. Donc cosinus n pi, c'est moins 1 à la puissance n, c'est 1 lorsque n est pair et moins 1 lorsque n est impair. Donc on va appliquer Dirichlet, puis le point particulier, x égale pi. Alors, un point, on applique selon le résultat qu'on veut trouver. Qu'est-ce qu'on va dire? On va dire que x égale pi. Pi est un point de continuité de la fonction. La fonction, le مشاكل نتاعها في 0, 2pi, 4pi, etc. Donc, في pi, la série de Fourier de x égale f de x. Converge vers f de x, معناها في l'infini égale f de x. Donc, j'écris sf de pi, la série de Fourier de f au point pi, c'est l'image de pi, بالضبط. Je remplace sf de pi par sa valeur. Donc, je vais remplacer cosinus nx par moins 1 à la puissance n, égale f de pi, f de pi قداش. Et maintenant, tout ce que vous avez à faire, c'est تهزوا z لكل من جهة الأخرى. Donc, نهزوا الquantité هذه ونقسموا على 4 et on trouve que la somme de moins 1 à la puissance n sur n carré égale moins pi carré sur 12. كما قلت لكم السوم هذه فيها كان دي راسيونيل. Donc c'est moins 1 plus 1 quart moins 1 neuvième plus 1 16e, etc. Ou la limite à l'infini, c'est pas rationnel, c'est un pi carré. D'accord? Ça, c'est les bizarreries de R. Alors, remarque, c'est une astuce et en plus, le raisonnement est السيري qui est alternée, fait 1 sur 1 sur n carré qui est positif, qui tend vers 0 à l'infini, décroissante surtout, positif décroissante et qui tend vers 0 à l'infini. On fait un moins 1 à la puissance n اللي هو يعطي الالترني اللي لقيتوها في العاميه ولقيتوا لي سيري الترني انتوما في البروميير اني نعرف. Donc هذه سيري الترني on sait qu'elle converge على خاطر 1 sur n carré est positif décroissant tend vers 0. Les séries هذوما نجم نعرف السيني نتاع الليميت نتاعهم قبل ما نعمل كالكول. معناها هنا كما لقيتش لو موان راني عرفت روحي غالطه. Je savais à l'avance que cette série là va donner un résultat négatif. في الحال نفسر لكم علاش. J'espère que تفهموني هكا اورالمون. ما كانش كي نرجعوا فكروا باش نعاود نفسرها لكم. نعم قل لي. مش حسب البروميير تيرم هي تمشي حسب البروميير تيرم اكزاكتومون. معليش علاش لو بروميير تيرم؟ دونك هنا ديما لا سيري التيرني كيما هكا كيبدا هذا بيان سور ديكروسون. كي مش ديكروسون سا مارش با.
qui dans le terme 1 sur n carré positif décroissant étant vers 0, تاخذ signe de son premier terme. Donc, son premier terme, c'est moins 1. Donc, il faut absolument que la limite que vous trouvez ici soit négative. يعاونكم نتوما في les vérifications نتاعك تتهنى au moins الكالكول نتاعي a priori صحيح puisque لقيت le bon signe qu'il faut. علاش الحكايه هذه؟ نفسروها علاش. Donc, la série décroissante prend toujours le signe de son premier terme كيما قسمتكم علاش. خاطر انا كان نحل هذه تبدا نحل فيها بشوي بشوي. terme هنا حطيت U1 U0 ما نساش نحسبوها تبدا من 0. Donc, نحط U0. D'accord? كان عملت واحد برك U0 برك. Donc, le signe هو signe U0. بعد باش نعمل U0 moins U1. D'accord? باش نعمل U0 moins U1 plus U2 etc. شو باش نعمل؟ انا نحط moins U1 plus moins U1 plus U2 نحط parenthèse ونكتب U1 moins U2. علاش كتبتو هكا؟ خاطر انا نعرف la fonction UN elle est décroissante. Fonction هذه اللي قدام moins 1 l'absence elle est décroissante. Donc U1 est supérieur à U2. On est d'accord? Donc, U1 moins U2, il est comment? شو السيني نتاعو السيد هذا؟ U1 moins U2. Indice de 1. Positif. Positif, puisqu'elle est décroissante. Donc, أنا عندي U0 ونقصت منه حاجة بوزيتيف. Donc, شي كبر مش صغار النمبر هذا. هذا par rapport à U0. U0 moins cette parenthèse-là. صغار. مش صغار. Donc, ça, c'est plus petit que U0. Et donc, de toute façon, si ça vaut U0, c'est le signe de U0. Mais si ça vaut U0 moins quelque chose, de toute façon, je vais أصغر من U0. Donc, je vais تاع signe تاع U0. كان نزيد terme آخر من عندي. شنو الترم الجاي شكون؟ السيري هذه كان نزيد الترم suivant. Donc, U0 moins U1 plus U2 من بعد. Moins U3 la plus U3. Moins U3. D'accord? Et donc, de toute façon, كان نزيد terme آخر نزيد نصغرها الكونتيتي مش نكبرها. D'accord? وكان زيد تيرم اخر U4 نعمل كيما هكا نحط بارونتيز ونقول راهو U3 اكبر من U4 دونك توت فاسون سي نيجاتيف. دونك انت كل ما انت عندك U0 تنقص منه حاجه وبعد تزيدوا حاجه اصغر من اللي نقصتها. داكوغ؟ ومن بعد تعاود تنقص منه حاجه وبعد حتى كان تزيد U4 تزيد اكثر اقل من اللي زدت. داكوغ؟ U4 اللي زدته اقل من U3 اللي نقصته. دونك توت فاسون سو نومبر لا ما يمشيو يصغر. سي بور سا كون سيري alternée a toujours le signe de son premier terme. Parce que quel que soit la اللي باش نزيدوا من بعد باش يصغروا النومبر مش يكبروا. داكور؟ دونك يريسكو با باش يكون نيجاتيف ونزيدوا حاجه تولي بوزيتيف. هو نيجاتيف وانا قاعد نقص منه دونك باش نخليه نيجاتيف. اون داكور؟ اي كيف كانوا بوزيتيف. نقص منه وبعد نزيدوا حاجه ما اكبر. Voilà, c'est pour ça qu'une série alternée doit garder forcément le signe de son premier terme. Donc ça, c'est un test que vous faites à chaque fois que vous avez une série alternée. Oui, mademoiselle, Paul. مادام مش نورمالمون ليميت نتاع السيري ايكال معناها خاطر عندنا السيري كونفيرج فيغ اف وقت تبدا في الانترفال كونتينيو مش نورمالمون ليميت نتاع السيري ايكال ليميت نتاع الاف في البي باغ اكزومبل عليه فما ايكاليتي. هي احنا ما حقولش ايكال ليميت تاع اف في البي. احنا قلنا الليميت دو لا سيري داك شو قال لك ديريكت ليه هو وحنا ولا با ديمونطري. يقول لك ليميت دو لا سيري ايكال f de pi plus f de pi moins sur 2. D'accord? اي عملنا ايكاليتي هذيك. هي مخاطر اس كي نكتب اس اف دو اكس انا كي نكتب دو 1 لانفيني اش معناها انا عملت ليميت لانفيني. كي نكتبها هذه بلس لانفيني هنا ça veut dire limite de la série. Ça عملت ليميت يعني باسكو حطيت حتى لانفيني. D'accord? هذه نقصد بها limite lorsque grand n tend à l'infini de la somme de 1 à grand n. Donc cette quantité là c'est la limite dont tu parles. La limite de la série هذه اسمها limite de la série باسكو مكتوبه بلس لانفيني هنا égale f de pi. D'accord? فهمتي ولا؟ معناها ما نقعدش نكتب الليميت نتاع السيري. ما كيفاش تكتب ليميت تاع حاجه ديجا هزيتها الليميت انت ديجا كتبت بلس لانفيني هنا ça veut dire que tu as déjà calculé la limite. خاطر تيغيم يقول لك لا سيري كونفيرج هكا عليه. ايش معناها لا série converge؟ une série convergente معناها تاخذ la somme de 1 à grand n تحسبها وتعمل ليميت lorsque grand n tend vers l'infini. donc شنو هي الليميت؟ الليميت اسمها somme هذه اسمها ليميت. somme de 1 à l'infini c'est une notation pour dire limite lorsque grand n tend vers l'infini de 1 à grand n. donc انا نقعد ناخذ نكتب limite de la série نكتب de 1 à plus l'infini نقصد limite de 1 à grand n quand grand n tend vers l'infini. donc هذه limite. ça c'est déjà une limite. d'accord? c'est juste une notation pour dire limite. المشكله انا ما نعرفش نستعمل بالكدا تابلو بلون ولا تو نكتب لك شنو نحب نقول وين مشيت تو عاده.
يضحكوا عليا الولاد رانيين ديبيتون انتوما انفورماتيسيان وانا لا خليني مستحضر على الباج نتاعي. فكرني في سؤالك داكوغ نكتبه لك على ان تابلو تراني نقص. اللي هذه ça c'est une limite, ça c'est déjà une limite. Donc ما تكتبش limite de limite, انت déjà تكتب plus l'infini معناها حتحسب الليميت. مادام ريت في اخر الكور كي عملنا ليميت وكونفرجونس يونيفورم عملنا ليميت معناها نتاع السوم معناها مره من برا ومره من داخل. هذيك ليميت كون x tend vers quelque chose مش n tend vers quelque chose. هذيك مش convergence de la série. هذيك ليميت على البوتي x la variable مش على n اللي هو l'indice de la série. Il y a deux limites différentes. D'accord, mais فكرني ça il faut absolument que j'explique. Je suppose que tu n'es pas la seule. راهو ديما اللي يسأل انا نعرفش 50% من العباد elles ont la même question. Il y a juste une personne qui est plus courageuse. فكرني. باهي. Alors on passe. Donc c'est la série الاولى حطينا x égale pi. توا باش نحسبوا السيري الثانيه ما عادش نحب موازنه بيسونس n هنا. دونك نرجع للسيري فوري نتاعي نحب 1 sur n carré. Donc كيف ما نحبش السينوس معناها باش نحط x باقي ملتيبل دو بي يا اما 0 يا اما بي يا اما 2 بي يا اما 3 بي اكسيتيرا باش هذا يتنحى الكل. وهنا نحب 1 ما عادش نحب موازنه بيسونس n. دونك اختار اللي تحب انت. داكوغ x égale 0 x égale 2 بي x égale 4 بي اي وحده تقدم ليكزارسيس. سوف كو شنو هي مشكلتي اني انا اش قلنا بكري بعيده ياسر في ديريكلي converge vers f de x. كي تاخذ x égale 0 f de 0 تعرفها. كان تاخذ x égale 2 بي f de 2 بي لازمك تلوجها خاطر f de 2 بي ما تنجمش تحسبها بالفورمول 2 بي plus 2 بي كاري خاطر هي الديفينيسيون x plus x sur x carré elle est sur 0 de pi ouvert en 2 pi. donc tu ما تعرفش f de 2 بي قداش بالفورمول اللي عطاها لكم. donc tu choisis n'importe quel x d'accord. اي x يعطي كوسينوس ان x égale 1 sauf que هنا on a intérêt à choisir x égale 0 خاطر f de 0 الفورمول نتاع ليكزارسيس عطيتها لي قداش كان حطيت 2 بي ولا 4 بي ça reste correct sauf que لازم نلوج f de 2 بي قداش وحدي par parité ولا par périodicité ولا f de 4 بي قداش etc. donc choisissez toujours l'exemple نتاع ديريكلي في الانترفال دو ديفينيسيون تاع فونكسيون زد باش هنا تعوض f par sa valeur تلقى حاجه سهله. donc هنا on va appliquer ديريكلي pour x égale 0. نحطوا SF en 0 السيري de فوري en 0 اما نحطوهاش ايجال f de 0. علاش ما نحطوهاش ايجال f de 0 خاطر f de 0 ايجال 0 هي شويه ما نحطش ايجال 0 هنا. مين جبت هنا البي بلس على خاطر ماهيش ما فيهاش يونيفورم. تبقى فما ديسكونتينيتي مدام خاطر ما عنديش كونتينيتي صحيتك في 0 خاطر انا نحط ليميت ا droite بلس ليميت ا gauche sur 2 دونك يبدا عندي كونتينيتي ليميت ا droite ايجال ليميت ا gauche égale f de pi مثلا. donc تطلع لي f de pi plus f de pi sur 2 معناها f de pi. اما في 0 f de 0 plus و f de 0 moins ماهمش قد. donc هنا ال pi plus 2 pi carré هي ليميت à droite plus ليميت à gauche sur 2 اللي هي واحده 0 والاخرى 2 pi plus 4 pi carré جمعتهم وقسمتهم على 2 تعطي pi plus 2 pi carré. d'accord donc مش ديما تحط égal f de quelque chose ça dépend. le x est un point de continuité ولا لا. وهنا ال x هذا ماهوش continuité donc هنا نحط limite à droite plus limite à gauche sur 2. on remplace les choses par leur valeur ونهز الدنيا الكل من الجهه الاخرى ونلقى السوم de 1 sur n carré هي pi carré sur 6. وهذه السوم تصلح لنا برشا من بعد في التروازيام اني كي نعشنا on doit connaître la valeur de cette somme là. pi carré sur 6 تصلح برشا وتراو سنه برشا اكزرسيس نعاود نسالك لو لي السوم هذيا. Il y a beaucoup de fonctions qui recalculent cette somme-là. باهي توا يحب somme de 1 sur n4. باش نجيبها 1 sur n4 نرجع للديريكلي نتاعي. باش نجيبها 1 sur n4. نعوض x باللي نحب انا. مش يخرج لي 1 sur n carré واحد اخرى. داكور كوسينوس ان x ولا سينوس ان x لا هذا باش يخرج لي 1 sur n carré ولا هذا باش يخرج لي 1 sur n كوب باش نلقى 1 sur n4. دونك كيفاش باش نعمل باش نخرج 1 sur n4 توا. وهذايا باغ كونط مش الناس الكل جاوبت عليه السؤال. بيان سور يا كيلكوزان مي مش الناس الكل. Pour calculer cette somme de 1 sur n4, on a besoin d'élever le 1 sur n carré au carré. واللي نعرفوه يعطي les coefficients de Fourier يردهم au carré هو بارسيفال. بارسيفال ياخذ ان كاري و بي ان كاري. دونك باش نعمل ان كاري هي اصلها 4 sur n2 au carré باش تعطيني هي ال 1 sur n4. Donc on va appliquer la formule de Parseval. ايش تقول بارسيفال؟ شكون يفكرني؟ هاي صوت اخر ما سمعتوش. اليزي شو يقول بارسيفال؟
Somme تاع C carré converge ل 1 sur T l'intégrale 0T fx carré module. هذيك بالسي ان وين في الاكزرسيس هذا عندي ا ان وبي ان دونك شو نولي بلا ان وبي ان جوستومون الفالور A0 ابسولو نتاع carré sur A0 بيت كان. اي plus alors somme absolu de 0 اي plus somme 1 plus l'infini A0 à n فرق ليس كملها لي الكلمه الاولى A0 sur 2 A0 carré sur 2 الترم Ouais. الاول هو A0 carré sur 2 plus la somme somme من 1 plus l'infini ل an carré plus bn carré converge vers quoi converge Deux. معناها égal راهو هنا كي نقول somme de 1 à l'infini معناها عملت يمين égal معناها 2 sur t l'intégrale من 0t fx carré dx. جيد alors سمع صاحبكم بقى الفالور ابسولو راني انا نحط في لي موديول على خاطر مانيش متاكده que les fonctions sont réelles et donc quand la fonction n'est pas réelle ما نحكيش على ان حتى quand la fonction est complexe on peut calculer ان b n autre حتى هما complexe donc نحط module pour dire c'est pas le nombre complexe au carré mais c'est son module au carré mais quand je suis dans le cas réel تحط valeur absolue de x au carré ou la x au carré c'est la même chose d'accord je suis juste assis sur le module باش كي يطلعوا complexe ça a un sens donc احنا donc la formule elle est où مادام تو علاش مادام نحكيو على الموديل وقت اللي مادام شو اسمها الكوفيسيون ان ريال كي بالفونكسيون réelle الكوفيسيون نتاعها réelle كي بالفونكسيون كومبلكس لا ان نتاعها كومبلكس والبي ان نتاعها كومبلكس فهمتك. داكور اما احنا هنا خاطر بور لو مومون كل شيء ريال عندنا كان ليزيرسيس الاخر اللي هو كومبلكس تو ناخذوهم كومبلكس في اخر اكزرسيس دونك انا عوضت a0 هاي au carré sur 2 an carré de 4 sur n carré au lieu de 16 sur n4 plus bn carré égale 1 sur pi 2 sur t l'intégrale de 0 à t f de x carré dx وهنا كيف كيف نختاروا البريود اللي ننتجريو عليها باش نجمو نعوضوا f par sa valeur on calcule tout ce monde là l'inconnu نتاعي هي هذه 1 sur n4 d'accord علاش 1 sur n carré ما تقلقنيش خاطر انا حسبتها في السؤال اللي قبله somme de 1 sur n carré هي pi carré sur 6 هاي هنا d'accord donc خليت somme de 1 sur n4 هزيت الناس الكل من الجهه الاخرى donc l'intégrale moins ce terme là moins la somme de 1 sur n carré fois ça وانا حسبتها نجي نلقاها pi carré sur 6 نحسب هذا الكل ونقسم على 16 ونوسع بالي في الكالكول يا ناجي وسع بالك في الكالكول ما تخافش منه تلقى pi 4 sur 90 d'accord n'ayez pas peur du calcul là où l'examen maths signal va être à 50% calculatoire donc انت تخاف من الكالكول déjà alors que le calcul est censé être la partie facile de l'examen صعب روحك الدنيا خاطر l'exercice qui ne va pas être calculatoire va être très théorique donc forcément أصعب من l'exercice calculatoire donc il faut vraiment être à l'aise sur les calculs ne pas avoir peur des calculs et se dire ça c'est une partie où je vais avoir des points où je dois rien rater et bien sûr ça doit être positif alors cette série là est positive donc c'est pi 4 sur 90 donc là on a deux séries de Riemann كيف نجم نحسبوا somme de 1 sur n6 1 sur n8 etc les pairs الكل سهلين ولي impairs تعرضوا لهم شوف تحسبنا 1 sur n carré و 1 sur n4 فات les pairs اسهل في الكالكول من les impairs 1 sur n3 و 1 sur n5 تو يعرضونا في حاجه اخرين نخدموها كان ما خدمهمش السنه نخدموهم عام الجاي مش اشكال 10 ça c'est l'exercice 1 que vous avez déjà traité je vais essayer de jeter un coup d'œil sur ce qui me reste et faire mes commentaires باش الناس الكل تعرف les remarques نتاعي شنو allez on va passer à l'exercice numéro 2 كيف اول حاجه نقولوها الفونكسيون اللي دون L2 T de R باش نجمو نابليكيو عليها لا تيوري دو فوريي الكل فتحنا تيوري دو فوريي هي مش معناها مش موجوده تيوري دو فوريي في اسباس اخر ماهوش هذا اما on n'a pas forcément les mêmes conditions ou les mêmes contraintes donc احنا اخترنا اسهل اسباس من لا سيري دو فوريي لي تيوريم سهلين فيها ديريكلي بطريقه سهله اكسيتيرا اللي هو هذا donc pour le moment on traite Fourier ici on verra qu'au fait peut-être on verra SNE ou peut-être AMG je sais pas qu'on peut faire Fourier ailleurs mais pour le moment on va faire Fourier ici allez صوروا لي فونكسيون استناكم شويه كل واحد يصور الفونكسيون هذه في ورقته باش انا كي نصورها donc elle vaut pi moins x cosinus x sur 0 pi elle est impaire et de pi périodique allez صوروها شوف تصويرتكم كيف ولا لا allez-y je vous donne quelques minutes
عندكم 47 هكا على البلاتفورم؟ شكون مازال مش كونيكتي على البلاتفورم؟ قل. فما 60. انا الجروب اللي عندي انا لقيت فيه 47. مادام يعني فما 62. نحكيش على هذه، نحكي على البلاتفورم نتاع لونيفرسيتي فيرتوال. مادام فات خاطر احنا وقت اللي يهبط كور غادي كنحطوه في الدرايف نتاعنا، دونك فما عباد ما وصلتش عملت خاطر ديجا تلقى الخدمه معناتها موجوده في الدرايف. فهمتي باهي اوكي اوغوزمون الناس الكل تشوف، اما انا يساعدني راهو ان الناس الكل تكون غاديكا كوم سا نبداو على لو ميم فيزافي. حتى بعثين خدمتكم تاع المره هذه، يعني صلحت على الميل بيرسونيل مي مانتونون كو لو في تي فونكسيونيل ماذا بيا تبعثوا لي على البلاتفورم باش كان انا نهار نقرر دو ميتر نوت سور فو ترافو راني ما عندي الحق نحط نوت كان على خدمه على البلاتفورم، خاطر على البلاتفورم كانك رجعت لي كوبي اكريت داكوغ، حتى اوفيسيلمون فيزافي دو الاداره انت رجعت لي بالحق كوبي، مش انا خديت لك نوت من راسي، مش انا عبد ابعث لي في الميل نقول لا ابعث لي في الميل، سي با اوفيسيال الميل بتاعي داكوغ. Par contre, sur la plateforme, on peut même décider de faire des examens, ou des tests, ou de corriger des copies, etc. Donc, ماذا بيا الناس الكل تكون على البلاتفورم. Bien sûr, ça au cas où ما رجعناش وطولت هالحكايه ولا عاودنا قصينا مره اخرى، essayez باش تكونوا الكل مع البلاتفورم باش انا نجم. J'aurais pu par exemple corriger toutes les copies à la plateforme et mettre des notes, ولا de mettre des plus 1 ولا des plus 0.5, mais ça j'étais incapable de le faire على خاطر مش الناس الكل على البلاتفورم، واللي بعثوا لي على الميل ما عنديش الحق نحسبهم اوفيسيلمون لي كوبي نتاعهم. دونك حاولوا عمال تدخلوا لي الكل مع البلاتفورم بور لي بروشين فوا، ان شاء الله ما يجيوش لي بروشين فوا. كيف عليك اليس ياي صورتوا هكا لقيتوا كيفي؟ اي مادام ما حناش مش حناش فيه برشا حلوشه خاطر يقص. دونك alors qu'est-ce que j'ai fait en rouge j'ai dessiné la partie اللي عطاها لنا هو. donc en rouge هي pi moins x cosinus x sur 0 pi هو قال. donc elle en 0 elle vaut pi, elle coupe l'axe. d'ailleurs حقني حطيت وقتاش elle coupe l'axe في un point d'accord. elle coupe l'axe في pi sur 2 هي في الحقيقه وقتها cosinus vaut 0. بعد تعاود elle coupe l'axe مره اخرى في pi خاطر pi moins x vaut 0. حقني حطيت aussi la valeur minimale شنيا مي بون انا ديبيوتونت راه ما تاخذوش عليا ياسر وسعوا بالكم معايا. ضربت ربع ساعه باش صورت الكورب هذيا. donc la partie rouge c'est la fonction telle qu'il a donnée, pi moins x cosinus x sur 0 pi. Ensuite, j'ai dessiné la partie bleue par parité, cal impair, donc j'ai fait le symétrique par rapport à 0. Donc on obtient la partie bleue. Normalement, on a الحمراء والزرقاء ونعاودهم بالبابي كالك. Donc en fait, عاودت كان الزرقاء بعد حقني quelque part هنا عاودت الحمراء etc. Donc là, on dessine donc la première partie, ça c'est la deuxième partie. Ensuite, par périodicité, on continue toutes les autres parties. Donc on va voir cette figure-là qui va se répéter à l'infini, à droite et à gauche. D'accord. Donc, Marie, نحن في الحكاية الكل ولا كتبتهم لكم كيفاش نطبق دي ريكلي على السيري de Fourier de f. شنو باش نحكي كيفاش نقول convergence. Est-ce que la fonction est continue? Continue ولا ليه؟ لا ماهيش كونتينيو. مش continue. فين les points de discontinuité شكون؟ صفر. هذا مش كان هذا دو كابي حتى هنا كيفاش ندير تصور الفوق باش تجي تبدا منها تعمل هكا. دونك 2 بي اوسي داكور. دونك كيما بكري لي بوين دو ديسكونتينيتي هما لي دو كابي. باغ كونت في البي لصقت شفتوها في البي كيفاش لصقت الفونكسيون الوغ كو هي نورمالمون اوفير في الزيرو بي سوف كو الفونكسيون كي هزينا البارتي امبير وعاودناه هنا في البي اون كريي ان بوين دو كونتينيتي وحدنا معناها كأننا اون برولونجي بار كونتينيتي. دونك في البي on a pu la définir continue. Par contre, fait 2 capis, elle reste discontinue. Donc, sa série de Fourier va converger vers quoi d'après Dirichlet? Bien sûr, elle admet dérivée à droite et à gauche. Les femmes à tangente, les femmes à tangente. Et donc, femme à dérivée à droite ou dérivée à gauche de cette courbe-là. وقتاش ما فماش dérivée à droite et à gauche وقت الفونكسيون تمشي à l'infini. وقت l'axe des y une asymptote مثلا. H femme à dérivée à droite. Mais هنا, elle a une dérivée à droite et une dérivée à gauche. Donc, Dirichlet يقول sa série de Fourier converge vers quoi? Est-ce que f de x ou alors elle converge vers f de x? Avec un x différent de 2 capis. Quand x est différent de 2 capis, limite à droite égale limite à gauche, donc ça fait f de x. Et quand x égale 2 capis, elle converge vers quoi?
0. vers 0, limite à droite, خاطر impair. Donc limite à droite égale moins limite à gauche. Et donc la moyenne تاع العدد هذا اللي هو pi مع هذا moins pi sur 2, c'est 0. Donc en fait, je m'attrape بحت تمشي la moyenne, donc elle converge vers 0. Donc la série de Fourier, oui. مادام باللي سامحني الاف هذيك اللي عطاها لي بي موان اكس وكوس فوا كوس اكس مش من زيرو بي. اي علي صورني حتى ال 2 بي نورمالمون. صورتها بالاحمر، انت بالاحمر. هذيك هي اللي صورتها، هذيك من زيرو لبي. هذيك الاف اللي صورتها انا من زيرو لبي، وبعد شو عملت؟ ومن بعد قلت امبير، دونك صورت الزرق. سي بور سا كو جو في دي كولور ديفيرون. دونك انا بديت صورت الحمراء اللي هو عطاها لي هو من زيرو لبي، ومن بعد قلت امبير صورت بها الزرق. ومن بعد خديتها لي دو بوند هذوما الحمراء والزرقاء اللي هما ولاو من موان بي بي اللي هو طوله 2 بي. دونك ولات عندي لا فونكسيون سور اون بيريود، ما هي قال 2 بي بيريوديك. دونك خديتها لي دو كورب الحمراء والزرقاء وعاودتهم. فهمت؟ هذه الزرقاء مره اخرى وحقني حمراء اخرى من هنا، وبعد زرقاء اخرى من هنا، وبعد حمراء اخرى من هنا. دونك هذه ما صورتهاش المره الاولى، ما صورتهاش مع الديفينيسيون، صورتها اللي هي ترانسلاتي دو هذا 2 بي خاطر لي 2 بي بيريوديك. باغ هازار لصقت، باغ هازار زيت سي لا ميم فونكسيون. ميرسي. D'accord. D'ailleurs, الاولاد اغزروا بالكدا، كان تاخذ لا فونكسيون اون جينيرال اللي اسمها بي موا اكس كوسينوس اكس، اسكو لي امبير؟ هي فونكسيون سورتو تير. نو. دونك en fait هي الفونكسيون مش بي موا اكس كوسينوس اكس سي امبير. داكور؟ مي سي هي بس مش بي موا اكس كوسينوس اكس. وي. مادام مش باش تكون امبير لازم اف دي 0 ايكال 0. ليه جوستومون هذاك اش بسالك، هي ماهيش الفونكسيون هذه لازم تكون امبير. مش بي موا اكس كوسينوس اكس هي اللي امبير، هذيك لا هي بير ولا هي امبير. اي اف. داكور. الاف البي موا اكس كوسينوس اكس اللي ني بير ني امبير. اما الاف نتاعنا احنا الكوانسيد، انت كنتصور اكس كوسينوس اكس تجيك هكا، تجيك الطرف الحمراء هي بيدها وكها، الطرف الحمراء هي بي موا اكس كوسينوس اكس، والباقي سي اوتر شوز سا ريان افوار avec la fonction نتاعنا. داكور. والفونكسيون نتاعنا اف 0 égale 0 وي، باسكو ليميت ا دوات بلس ليميت ا غوش سور 2 égale 0. معناها الاف دي 0 ايكال 0 تو. ليه؟ ما احنا اخترنا ا دوات يا غوش، احنا ما عندناش اف دو 0 باسكو لي با كونتوني اون 0. عندنا ليميت ا دوات اون 0 فو بي وليميت ا غوش اون 0 فو موان بي. دونك انت كتحب تصنع ان اف دو 0 تعمل اف دو 0 بلس اف دو 0 موان سور 2 تلقى في 0. دونك هي محلوله. معناها ماهيش ديفيني في الزيرو. لا هي مش ديفيني في الزيرو وي باسكو لي با كونتوني. يعني با ديفيني. واضح. داكور. واضح. باهي. ميرسي. دونك صورنا القوه الديريكلي انه شفت هي سيري بس ما حسبتهاش، ما نعرفش ايكال كومبيان، انا نعرف الكوفيسيون تاعها قداش، لا كيفاش الديفينيسيون نتاعها ونعرفها وقتاش converge simplement وقتاش converge uniformément. دونك elle est C1 par morceau sur توني حطيت l'ouvert 0 بي على خاطر في الزيرو والبي لاني كونتينيو لاني ديريفابل. داكور. pour x appartenant à 0 pi f' de x حسبتها لكم. Donc, حطيت قداش les dérivés à droite et les dérivés à gauche. Donc, elle est C1 par morceau, ou elle est sur le fermé. Puisqu'elle est impaire et périodique, elle devient C1 par morceau sur tout terre. هذا الكل ما كنتش obligé باش تحطوه لي الاولاد. نجموا تقولوا لي كيما قلت لكم انا بكريكا d'après la représentation graphique, f est contenu dérivable quand x est différent de 2 pi. وفي اللي x égale 2 pi, عندها limite à droite اللي هي pi, عندها limite à gauche اللي هي moins pi. عندها dérivée à droite اللي هي moins a, تحسبوها بالفورمule par contre. عندها dérivée à gauche اللي هي 1 et dans ce cas-là, elle est C1 par morceau sur toute terre. تعملوا كل شيء بالgraphique. D'accord. Et si vous voulez pas faire le graphique ou alors vous voulez quelque chose de plus rigoureux, ça c'est la rédaction rigoureuse. Mais là, je la demande pas forcément. حتى التصويرة تكفيني pour la justification. Voilà. Et donc il y a tous les points. Et donc je nous trouve donc d'après Dirichlet la série de Fourier converge simplement sur quand R est différente de K pi vers F et f de 0 moins égale moins f de 0 plus égale moins pi. Donc la série de Fourier fait les points de K pi, sinon elle converge vers pi plus moins pi sur 2 il y a 0. Et elle converge uniformément sur les intervalles AB inclus dans l'ouvert de K pi de K plus 1 pi. هاكونفرت له السؤال هذايا هو بيد السؤال الاول تاع الاكزرسيس 1 والسؤال هذايا في كل اكزرسيس باش تعاود كل اكزرسيس نفس الكتيبه نفس الريداكسيون نفس الكلام. تصور شوف وقتاش كونتينيو وقتاش مش كونتينيو. في لي بوين où c'est contenu ça converge simplement vers f de x. في لي بوين discontinuité limite à droite plus limite à gauche sur 2. donc تتلوج limite à droite limite à gauche تجمعها وتقسم على 2
et tu fais cette rédaction, converge simplement vers, converge uniformément, qui te بعد على les points de problème. S'il n'y a pas de problème, elle converge uniformément partout et ça marche. Ça, c'est une question اللي باش نعاودوها تكرار في كل exercice. Forcément, je vois عليها صحيحة à mon avis. المهم تصور صحيح. D'accord? Et on a... Oui. معناها مادام الديمونستراسيون نتاع الكونفيرجنس يونيفورم بالسويب هذيك مش نستحقوا لها ولا؟ لا باش نستحقوا لها مش تو. اما في لي بروميير تطرا نستحقوا لها با تو سويت غدوه نستحقوها. مادام ديري كلي يعمل كل شيء معناها علاش نحسبوا فيها السير ما فهمتش. تطرا غدوه استنى غدوه تطرا سيرش خليو شويه سسباس الغدوه. ديري كلي يعمل الحكايه هذه كي ضحكتك بالحكايه هذه ما تحسبليش لا سويت لا حتى شيء اعملي بديري كلي تلقى روحك مش ديما تنجم تعمل ديري كلي. دونك هذا سا مارش ديري كلي يقول لي سامبل يونيفورم والسويت ما حاجش به. اما انا مادام قريتها لك سيكو السور عارفه روحي عشتي به. Donc ça, pour la première question, ça c'est une rédaction que vous devez maîtriser à fond. Ça, ce sont 1,5 point ou 2 points garantis. المهم تصور صحيح. وما عندكش حق في الكالكولاتريس دونك تصور من راسك مش تعمل الكالكولاتريس تقول لها صور لي الكور وبعد تنقل عليه. تصور وحدك كيما كنت تصور في الباك. فوالا. Alors on passe. مدام. Oui. سامحني مدام مادام انا ما حكيناش على لي بوين وقت الاف بريم معناها ال سي نول دونك elle n'est pas dérivable mais le dérivé à gauche ou droite existe قلنا عليك معناها نرجع لل هما لي ديريفي droite et gauche اما لي ديريفي ما يدخلوش في الليميت في الديريكلي لي ديريفي droite et gauche قلت لا مانيش نحكي على الكابي اي مادام elle est CA elle est carrément CA donc elle est contenue dérivable sa dérivée est contenue في الاخرين ما عنديش مشكل les poids les branches de capi j'ai pas de problème de dérivée de ok d'accord le مشكل كان في les points où la fonction n'est pas dérivable donc comme في الاخرين la fonction elle est CA clairement CA خاطر la définition نتاعها CA donc là je dis rien pour les autres points bien sûr que ça existe mais نحكي le dérivé à droite existe ou n'existe pas كان في les points où la fonction a des problèmes donc quand la fonction n'a pas de problème ما نحكيش على les points avec. Alors, la fonction, elle est شقال pair ولا impair ولا حتى شيء. شقال l'exercice fonction كيفاش؟ impair. Donc, AN 0. donc AN égale 0. ou BN, حطوا الفورمول بتاعنا. de 0 à pi, donc شطر période qui donne نعملوا une fonction ناخذ الباريتي نتاعها ما عادش ننتجريو على 0 de pi ننتجريو على 0 pi برك. نحطوا 1 sur pi برا نحطوا 2 sur pi. نحطوا la fonction نتاعنا sinus nx bien sûr هنا اخترت كالعاده 0 بي خاطرني انا في 0 بي نعرف كو اف دو اكس هي اسمها بي موا اكس كوسينوس اكس داكور وهنا حاجتي بشويه فورمول تريغونومتريك وسا اوسي كيما قلت لك فكرني باش نفسر لك الليميت نتاع السيري انت ولا اي حد اخر يفسر لي اللي فكرني باش نفسر له كيفاش يطلع لي فورمول تريغونومتريك ما غير له حافظهم خاطر انا جو سي كنتو ما كومش حافظين فورمول سينوس وكوسينوس مش الناس كلهم تو لي كا داكور دونك انا باش نحطها لكم طول وباش نخدم بها سوف باش نعلمك خاطر جو ولا دوني فيك باش نعلمك في التي دي كيفاش تطلعها وحدك مقدم بالاكسبونونسيال لا بالاكسبونسيال صعيبه هذيك باش نعلمك باستوس وكها باش نعطيك ان ميمو تكنيك qui te permet de retrouver toutes les formules trigonométriques. D'ailleurs, كان تبعوا في الباج نتاع الانسات certains d'entre vous في اول العام يقول لك جماعه البروميير اني مازالوا نافحين جاي الانسات وواحد منهم حط ان ريزومي دي فورمول تريغونومتريك يمكن حط 30 فورمول ويتفاف علينا يا اخي انا جاوبته قلت له هذوما الكورتش مطيشهم على روحك في الزبله وتوك جيت تقرا عندي نعلمك اللي هما 3 فورمولات برك اللي هما لي فورمول كلاسيك كيما كوسينوس كاري بلس سينوس كاري ايكال اللي الناس الكل تعرفها كيما سينوس 2 اكس اللي هي قداش تفكروهم سينوس 2 اكس 2 كوس اكس هذيك سهله 2 سينوس اكس كوسينوس اكس وواحده اخرى ثالثه نقولها لكم في التي 3 فورمول تريغونومتريك برك دونك زوز تعرفوهم سو اللي هما كوسينوس كاري بلس سينوس كاري ايكال 1 وسينوس 2 اكس ايكال 2 سينوس اكس كوسينوس اكس تنزيدكم الثالثه شكوني وكان تعرف هذوما الثلاثه tu as un mémo technique avec ces trois-là de retrouver n'importe quelle formule trigonométrique. Sinus A plus B plus sinus A moins B égale 1 demi درشنو هو sinus A fois cosinus B sinus fois sinus cosinus fois cosinus كلهم بالثلاثة دوما تلقاهم. Donc ça c'est quelque chose que je vais vous apprendre mais ماذا بيا نراكم en direct parce que c'est juste des techniques de mémoire وكهو اللي يعلمونا لي فورمولكم. Donc هنا الفورمول هذه تقول لك sinus
فوا كوسينوس تعطي هنا شنو هي الابارتيان حتى شي تخلبيط هذيا تعطي سينوس ان بلس ان اكس بلس سينوس ان نحط بارونتيز هنا بارونتيز حقها تخلبيط بلس سينوس ان موان اكس داكور سي ريان دو تو سو تروك لا تنحي دونك ابري اون فوا كو حليتها دونك سي سكو فوز ابلي لينياريزي اللي هي تعرف تعملوها في الباك بالاكسبونسيال صحيح حتى بالاكسبونسيال صعيب وكاين باك ماتي هو اللي يعرف يعملوها بالاكسبونسيال لينياريزاسيون دونك خلينا نعملوا حاجه الناس الكل تعرف تعملها دونك طلع الفورمولا هذه وحدك تحطها maintenant tu vas trouver ça tu vas faire كيما في l'exercice 1 لازم نتخلص من الاكس دونك لازم نعمل انتيغراسيون بار بارتي باش من بعد يقعدوا كان لي سينوس ولا كوسينوس وحدهم يسانتيغر دونك جو في سو كالكول لا j'intègre et je trouve que cette intégrale là vaut 0 خاطر الكوسينوس quand tu vas l'intégrer باش تولي سينوس والسينوس في 0 بي ديما تحت صفر دونك cette intégrale là ne donne rien du tout دونك ما نبقاش نحسب فيها واحد مونتالمون نقول هي كوسينوس كون جو في لانتيغري باش تعطي سينوس سينوس بال 0 بي باش تعطي صفر دونك هذه صفر اور ايكال 0 ما نقلقش روحي لي كريب رزن عليا وبي ان باش يقعد فيه كان بارتي هذه هي محسوبه اونتر 0 بي évidemment عوضت الاكس بار بي وبار 0 et j'ai fait le calcul et ça donne ça d'accord sauf que oui قول لي مادام ما فهمتش الباساج من كوسينوس اكس سينوس ان اكس الثاني هذيك الفورمول تريغونومتريك شنو هو معناها هي خاطر فما ابارتيان و اكس ودرا شنو هي هذيك تخلبيزه لابارتيان سي اون ايرور دو فراب معناها سينوس ان بلس ان اكس بلس سينوس ان موان 1 اكس داكور ميرسي داكور هذيك سي جوست اون ايرور دو فراب ما نعرفش علاش مدام وي مادام ما نجموش نخدموها عاديه بالانتيغراسيون بار بارتي ومعناها في ان نيفو باش تخرج البيان في وسط البيان نجم وقت تخرج بان بلس بي ان لازمك تعمل دوز انتيغراسيون بار بارتي اي زوز تولي اي وهنا والوغ كو هنا انتيغراسيون بارتي وحده برك تكفي خاطر ما اكس برك داكور مي تنجم بيان سور تنجم مي انت ديك علاش عملته خاطر خفت من الفورمول تريغونومتريك خاطر ما نعرفهمش اي جوستو خاطر ما تعرفهمش خاطر حد ما يعرف حتى انا ما نعرفهمش انا كتقول لي تغطي لي وتقول لي من راسك اعملها نقول لك اسنه دقيقه اعطيني ورقه حد ما نجم يحفظهم خاطر سي ترو كومبليكي دو لي روتونير اي نو با لي اوبليي سورتو دونك جوستومون اون فوا كولات عندك ميمو تكنيك باش تتعدى من ستار الاول لستار الثاني بطريقه سهله تولي ما عادش تخاف منهم وتولي تعمل الانتيغراسيون بار بارتي وحده برك دونك بي ان دون سا ديك عملت بي ان ايغال سا انا وفات مستر هذا ملي عملت الانتيغراسيون بار بارتي الاولى قسمت على n بلس 1 وقسمت على n موان 1 معناها يلزمني نقول n بلس 1 ديفيرون دو 0 و n موان 1 ديفيرون دو 0 sauf que comme le n هو بطبيعته est supérieur ou égal à 1 n plus 1 il est toujours différent de 0 par contre le n moins 1 فما احتمال انه يكون صفر وقتاش n moins 1 égale 0 lorsque n égale 1 donc ce résultat là que j'ai trouvé il est valable pour tous les bn sauf pour le n égale à 1 donc obligé باش تعمل البي 1 وحده d'accord le B1 tu mets la formule tu fais le calcul et tu trouves B1 égale 1 demi هذه اكثر غلطه موجوده في vos devoirs vous oubliez تدخلوا في الكالكول ويشد لكم اليد وفي كونديسيون ديكزامان et vous oubliez le cas particulier والسيري ما تجيش كيما السيري المطلوبه et du coup les questions اللي بعد tu ne trouves pas les bonnes limites خاطر ناقصك تيرم في السيري donc faites attention انا نخير من السطر هذا دوب ما قسمت على ان بلس 1 نكتب جنبه بالاحمر ولا بالروز ولا بالكولور تشعل هكا باش الناس الكل تراها ولا نعمله بالفليو ولا حاجه راني قسمت على حاجه دونك راني باش نتفكر من بعد تفيقوا بها وقتها من بعد تلمو تقصوا في الكالكول تنساو ديك قسمت على ان بلس 1 ان باش من بعد نتفكر جو تريت لي كا بارتيكولير اللي انا قسمت عليه دونك هنا on a calculé B1 comme un cas particulier donc la série de Fourier je dois les séries de Fourier A0 sur 2 plus la somme des AN cosinus plus la somme des BN sinus. Le fameux AN خاطرها impair donc فما كان السوم دي BN sinus sauf que le BA ما يتحطش في السوم خاطر البي A تحسب وحده donc السيري تخرج لك البي A وحده 1 demi sinus x اللي هو BA sinus 1 nx n égale 1 لبرا من السيري والسوم تبدا من 2 للانفيني وتحط له BN sinus nx كان ما فقتش بالكا بارتيكولير راك التيرم هذا ما حطيتوش والسوم هذه حطيتها de 1 à l'infini ce qui n'a plus aucun sens. Le terme là, il va les calculs comme. D'accord. Donc n'oubliez pas les cas particuliers. Il faut absolument faire attention quand on dépisse. Jusque là, c'est bon. هاي الأولاد أمورنا واضحة؟ Oui, madame. توا ولاد جدد يحب يحسب quel que soit x entre moins pi 0, qu'est-ce qui se passe?
d'accord. احنا entre moins pi 0 الفونكسيون ما اسمهاش pi moins x cosinus x. اما elle est impaire. Donc je sais que quand x appartient à moins pi 0 تبعوا بالكدا هنا كتبت انا. Quand x appartient à moins pi 0, son opposé اللي هو moins x appartient à 0 pi. Donc f de moins x تعرفها قداش؟ خاطر moins x il est dans le bon intervalle. Donc définition نتاع f عندي الحق f de moins x تجيني pi moins x. ناقصه كوسينوس هنا فوا كوسينوس moins x. Donc moins pi plus x cosinus x. Ou le f de x, comme elle est impaire, le x qui est خديته اللي هو في le moins pi 0, f de x c'est moins f de moins x, خاطرها impaire. Ou le f de moins x عندي الحق نحسب une formule, j'ai remplacé par sa valeur. نعاود هنا اللي مش منتبه معايا ناقصني هنا كوسينوس moins x, ما حطيتوش. D'accord? Égal ça. Donc en fait كأني طلعت شنو الفورمول نتاع f في البارتي moins pi 0. في البي 0 0 pi اسمها pi moins x cosinus x. في الموان بي 0 الاف طلعت اسمها موان بي بلس اكس كوسينوس اكس. دونك اون فوا طلعت شنو هي الديفينيسيون دو لا فونكسيون في البارتي امبير اللي انا قلته في الكونفرجونس نتاع السيري دو فوريي جو لي في كيلكو سوا اكس دون ار، جو لي با في اونيكمون سور 0 بي. لا سيري دو فوريي ديما ال كونفيرج vers f de x في البوان دو كونتينيتي و vers 0 في ال 2 كابي. اي دونك في الموان بي 0 f de x حتى هي تقعد ايكال f de x. دونك نعاود لا سيري دو فوريي اللي هي كيما بكري بالضبط. D'accord? Sauf que égale ceci. Et juste tout ce que j'ai fait, c'est le moins. Donc c'est pour ça que vous avez dessiné le moins ici. Et vous avez exactement la réponse qu'il a demandé. Donc tout le travail a consisté. Comment je trouve la définition de f de x quand x n'est pas dans le bon intervalle? Je fais ce qu'il faut. Je translate le x. يا اما نحطوا بدلوا السين كان ولا باهي ولا x نردوا moins x ولا نزيدوا 2 pi ولا نقص منه 2 pi. المهم ردوا في الانترفال دو ديفينيسيون اللي هو 0 pi. Une fois ولا في 0 pi, j'applique la définition de f et je trouve l'image de x. Qu'est-ce qu'elle devient dans un intervalle où l'exercice ما عطاهوليش. ومن بعد نعاود نابليك ديريكلي et je trouve une autre formule. Donc كنت نعرف pi moins x égale combien وليت نعرف pi plus x cosinus x égale combien. ما غير نعاود خدمه اخرى نتاع فوري. J'ai déduit pi plus x cosinus x égale combien. من نفس الكيستيون. D'accord? Donc ça ce sont des petites astuces de calcul. توا يعاودوا يعرضونا ان شاء الله في d'autres exercices باش تستانسوا بهم. Mais cette question là اذا بغيت تعاود تعملوها وحدكم. D'accord? De toute façon, l'exercice. Oui. Le moins 15 مش الاخرى نورمالمون بتوصل ل moins sinus x sur 2 moins de ولا صح؟ لا خاطر هي باقي اس اف دو اكس ايكال اف دو اكس. تقلبت الان موان ان كاري. effectivement هذيك ما يتاش ماشي. ان كاري موان 1 اي هاكا قلبتها موان ان كاري. باقي حطيت موان وحطيت ان كاري موان 1. باهي عقل ريدو. D'accord? Donc c'est juste une façon d'écrire. Juste حبيت يظهر كيما هو حط خاطر هو حط ان موان ان كاري في الريزولتا دونك حبيت نكتب كيف هو. نقعد نحط موان وان كاري موان ضحت بلوس لبرا قلت ان موان ان كاري نبدا كيما ليكزيرسيس كيما السوليسيون ديال ليكزيرسيس. مادام عندي سؤال. وي. مادام كيف تحط كوس موان زيكس باش تعطيني موان كوس اكس معناها باش تنحى الموان. كوس موان زيكس ايكال كوس اكس. وي. الموان نحى. D'accord? Mais alors, السؤال الاخرين تو يحب يلو جو somme de moins 1 à la puissance k 2k plus 1 sur 4k carré plus 4k. هنا ما عندي حتى حل سوف كون نرجع للديريكلي نتاعي. نرجع لهذه ونشوف هو باش عوض الاكس باش يلقى الفونكسيون تاعو. الفوق يلقى 2k plus 1 واللوطه يلقى 4k carré plus 4k. D'accord? مادام قسمها بير وان بير. Voilà, هو مادام حب 2k plus 1 c'est qu'en fait n égale 2k plus 1. Donc قسم بير و امبير. وقعدوا له كل لي امبير. خاطر ما لقيناش حاجه اسمها 2k الفوق، عندنا كان لي 2k plus 1. D'accord? Donc 2 هذه ما تقلقنيش نخرجها لبرا من الصف. Donc en fait il a choisi un x باش في السينوس nx ما خداش x égale 0. خاطر كي ناخذ x égale 0 السينوسات الكل يتنحى. هو اختار x باش لي سينوس امبير يقعدوا واللي سينوس بير يتنحى. Donc x اختار باش خلى كاين لي زامبير حسب رايك بي سور 2 بي سور 2. خاطر كي تحط x égale بي سور 2 كاين قدامه 2k معناها n égale 2k باش تولي لك 2k فوا بي سور 2 معناها k بي سينوس k بي égale 0. وكاين اختار لي زامبير n égale 2k plus 1 كي تحط 2k plus 1 بي سور 2 معناها يا ما بي سور 2 يا ما 3 بي سور 2 يا ما 5 بي سور 2 تجيك موان 1 على بيسونس k. هو عنده موان 1 على بيسونس k.
دونك انت ديما ترجع للسيري السيري الفوري اللي عطيها لك باش تطبق عليها ديريكلي وتقول باش نلقى السيري اللي يحب عليها هو في الكيستيون تاعو شنو هو لو بون شوا دو اكس. جو دوا deviner من الريزولتا اللي عطاه هو quel est le bon x qu'il faut choisir. وهنا il faut deviner. On n'a pas le choix. يلزمك tu devines que x اللي اختاروا هو pi sur 2. Donc on va appliquer Dirichlet pour x égale pi sur 2. Pi sur 2 est un point de continuité. Donc معليش في limite à droite plus limite à gauche sur 2. عندنا la série de Fourier en pi sur 2 vaut f de pi sur 2. نعوض كل شيء par sa valeur. نقول sinus pi sur 2 sur 2 plus la somme 2 sur n carré n pi sur 2 égale f de pi sur 2 ou f de pi sur 2 هنا صفر خاطر كنا cosinus pi sur 2 صفر. ونمشي نقول راهي sinus n pi sur 2 نعرفها راهي. Quand n égale 2k, ça vaut 0. Quand n égale 2k plus 1, ça vaut moins 1 à la puissance k. خاطر sinus pi sur 2 vaut 1, sinus 3 pi sur 2 vaut moins 1, sinus 5 pi sur 2 vaut 1, etc. Donc نعوضها في الصفة هذيك. قول لي. مادام كان البوان اللي لازمك تختاره وتبدا ما فماش كونتينيتي شنو نعمل وقت تنجمش تستعمل ديريكلي؟ نحط ليميت لهاش وحنا قلنا كان البوان فيه كونتينيتي نحطوا ليميت à droite plus ليميت à gauche sur 2. هذاك علاش ديريكلي يشرط حتى كان مانيش كونتينيو عندي ليميت à droite وليميت à gauche. دونك ديريكلي ديما يمشي كونتينيو ولا مش كونتينيو. اما يا ما elle tend vers f de x0 ولا elle tend vers f de x0 plus f de x0 moins sur 2. هذاك علاش ديريكلي il impose que même quand je suis pas continu عندي une limite à droite ou une limite à gauche qui sont finies. Je نحسب الليميت قداش. D'accord? D'accord, merci. Donc Madame. Oui. في sinus n pi sur 2 égale à moins 1 برا si n égale à 2k plus 1 علاش moins 1 فونس k؟ هات جربي كي يحط 2k plus 1 pi sur 2 اش معناه؟ هات جربوا نحطوا k égale 0 تجيني sinus pi sur 2 دونك لا 1 خد 2k plus 1 ما هو يا ما 1 يا ما 3 يا ما 5 يا ما 7 اكسترا. كان 2k plus 1 égale 1 تولي sinus pi sur 2 sinus pi sur 2 1. وكان 2k plus 1 égale 3 sinus 3 pi sur 2 تولي من l'autre في cercle trigonométrique donc moins 1 sinus 5 pi sur 2 1 donc c'est moins 1 à la puissance k. اوكي ريتهم صور cercle trigonométrique صور cercle trigonométrique وحط pi sur 2 3 pi sur 2 5 pi sur 2 etc. تطلع اللي هي moins 1 à la puissance k. elle change de signe et donc on a qu'à remplacer السوم هذه نحطوا هنا moins 1 à la puissance k ونعوضوا n par 2k plus 1 égal وهذه égal 1 donc 1 demi نجي ناخذ moins 1 demi. السؤال نتاعي توا هذه مشكله اخرى ما نعرفوها. الكا منين يبدا؟ شفت n كان تبدا من 2 والكا ولا يبدا من 1. مش عرفت انا الكا نتاعي يبدا من 1. نسال روحي اول n قداش؟ انا لي n بير سيح قرته ما عادش نحب عليه. داكور؟ n égal 2k ça vaut 0 دونك نحب على n امبير. سوف كو ال n في السيري الاصليه يبدا من 2 دونك اول n امبير يوخر عليه. اول n امبير شكون؟ اول n égale 2k plus 1 في السيري هذه شكون؟ 3. 3 دونك شنو السؤال نتاعي كان نحب نحط هنا 3 n égale 3 البوتي كا شنو نحطو؟ هذاك علاش اخترت بوتي كا égale 1. هذاك علاش بوتي كا بدا من 1. ما نتاج السوم هذه تبدا من 2 مش معناها هذه تبدا من 2. جو دوا ريزوني اشاك فوا نقول اول n شكون؟ دونك اول كا شكون؟ هنا اول n هو 3 دونك اول بوتي كا هو 1 كي نحط بوتي كا égale 1 تولي 2 بلس 1 égale 3. هذاك علاش السوم هذه بدات من 1. اكتبوا بالكم فيها الحكايه دي اللي تري امبورطون. خاطر نجم نسالك مثلا في اكزامان نقول لك حسب لي السوم دو 5 بلس لانفيني ما نحبش دو 1 بلس لانفيني. وانت كاسكو تي ديدوي انت طلعت السوم دو 1 بلس لانفيني دونك تقول لي السوم اللي تحب عليها انت في الاكزامان اللي هي من 5 بلس لانفيني هي السوم اللي نعرفها انا نقص منها les 4 premiers termes نقص le terme k égale 1 k égale 2 k égale 3 et k égale 4. D'accord? Donc tu dois être sûr somme اللي عطاها لك ديريكلي شكون ومن بعد somme de l'exercice شكون. مش بالسيف somme de l'exercice هي somme de ديريكلي. D'accord? Donc احنا حسبنا هذا الكل طلع moins 1 demi donc نجموا نهزوا 2 من الجهه الاخرى وتولي moins 1 كار. صح؟ وهذه كان تحلوها باش تعطيكم 4k carré plus 4k plus 1 moins 1 donc ال 1 يتنحى وتولي 4k carré plus 4k كما قال لك فريس بالضبط. دونك كان خدمتنا صحيحه. السؤال الاخر اون جينيرال ديما السؤال الاخر في فوريه باش يفرهدنا معناها كان السؤال الاخر لقيت بالضبط السيري اللي يحب عليها هو سيكل باقي الكل صحيح. تنجم تكون على ليميت غلطت هنا في الايماج بالضبط مي سي تو تروف لا بون سيري كيما لا ديرنيير كيسيون سي كو لي كوفيسيون تاعك صحاح والديريكلي نتاعك صحيح واللي موازا على بيسونس ان تاعك صحاح
et que normalement tu as la note complète. Voilà, هذا l'exercice. مازال ما كملناش. نحب سؤال آخر. Somme de n carré sur n carré moins 1 au carré. وكيف كيف نعاود نرجع للديريكلي نتاعي ونقول يحب n carré لا مش هذه. هذه الديريكلي. يحب هذه n carré moins 1 au carré. Dès qu'on a le cas où coefficient de Fourier qu'il a élevé au carré, je pense à qui? Parseval. Ah, Parseval. Surtout ça devient des réflexes. Ou peut-être المرة الأولى مش سهل والثانية أسهل شوية. Mais tu auras au bout du 9e exercice ولا تولي سهل. D'accord, c'est des réflexes, c'est les mêmes trucs. Donc الرسمي هو الكالكول. ما تغلطش في الكالكول. Les raisonnements مش نجيب لك حتى شيء جديد برشا. أنا نجم نجيب لك un truc ما عمرك دريته à la rigueur. Mais la majorité des questions, c'est des questions qui vont être répétitives. Dirichlet, j'applique dans un point particulier, voilà deux points particuliers que je choisis bien, c'est à moi de choisir. Maintenant, je fais le calcul. On va atteindre Parseval. C'est bon? Donc, on va appliquer Parseval. A 0 carré sur 2. ما فماش A 0 carré. شكون هو الان كار هذا؟ ما فماش A n. شكون هو الان كار هذا؟ البي 1 بي 1 كاري. خاطر البي 1 برا من السيري. خاطر البي 1 ما تحسبش كيما الاخرين. دونك هذه بي 1 كاري بلس لا سوم دو ا لانفيني دو بي ان كاري اللي هو لو هذه موان لا بيسونس 4 تاعها ايغال 2 سور بي l'intégrale de 0 à pi de f de x au carré. Alors هنا bien sûr لازم شويه جهد باش تحسب السيد هذا. D'accord, il faut linéariser cosinus carré, c'est maintenant cosinus 2x plus 1 sur 2, d'accord, il faut linéariser, faire le calcul de cette intégrale-là, et après on trouve que cette somme-là, pour ce nombre-là, pi carré sur 3 plus 1 carré. Donc, c'est moins un quart. Là, plus un quart, 1 demi, moins un quart, plus. D'accord. فهمنا؟ دونك هنا كيف الفورمول نتاع كوسينوس كاري حتى كان ماكش حافظها خاطر يفو لينياريزي باش نعلم هيك خاطر باش نعلمهم الكل فرد استوس تعلم بها لي فورمول تريغونوميتريك الكل دونك هنا on a besoin de la formule trigonométrique pour linéariser et pour calculer cette somme. Voilà. Alors, l'exercice numéro 3, on va finir avec ça. Ça, c'est l'exercice astucieux qui va montrer qu'on a bien compris les مختلف على الآخرين. ماهوش كيما لا سالني ما قاليش لا سوا لا فونكسيون لا كالكولي لو كوفيسيون دو فوريي لا ديريكلي مساله ما حتى شيء اعطاني مونطري كو كيلكو سوا اكس دون لانترفال 0 دو بي لا سيري اسمها كوسينوس ان بلس 1 دمي اكس سور 2 ان بلس 1 كاري ايغال فونكسيون معناها كانه اعطاني سيري وحسبها حسب الليميت نتاعها كاني في البروميير اني اعطاني اون سيري قال لي مونطري كلي كونفيرجون اي مونطري كو ال سا ليميت سي سو نومبر لا دايوغ ينجم ما يحطش اكس ينجم يعوض اكس بار 1 ولا اكس بار 5 ولا حاجه يعطيك في الريزولتا بالغير اكس. Voilà, pour un x particulier, la série elle vaut ça. Comment je vais faire ça? D'accord? Comment on fait pour cet exercice-là? Et ça, c'est l'exercice qui va montrer qu'on a bien compris comment marche la série de Fourier. Si vous comprenez cet exercice-là, vous commencez à maîtriser la série de Fourier à un moment. Donc, هو يحب واش نحب نعمل انا. تو فاهم انا لي سيري هذيا سي اون سيري دو فوري خاطر فيها كوسينوس ان اكس تقول لي فيها ان دومي نقول لك ما تخافش كاني فما اوميغا معناها ماكش ترى فيها وكا فكاني ان اوميغا اكس دونك هذه ان اوميغا اكس داكوغ دونك يلزمني واحد ينقى اون فونكسيون اف لي سيري دو فوري نتاعها هذه داكوغ الفونكسيون اف يلزمني نطلع واحد شكون لا فونكسيون اف بيان سور يلزمها في الانترفال اللي عطاه هو عطاه 0 دو بي elle doit valoir ça خاطر ديريكلي باش يقول لي لا سيري دو فوري ايغال اف دونك انا باش نقول له ديجا في 0 دو بي الفونكسيون نتاعك اللي تحكي عليها نحب ناخذها كيما عطيتها لي انت معناها بي سور 8 ايغال بي موان اكس سا اون اوبليجي سوف كو الفونكسيون ما تكفيش هذه ماهيش فونكسيون انا باش نعمل سيري دو فوري لازمني فونكسيون ديفيني سور تو تير نعرفها ديفيني سور 0 دو بي قداش اما نعرفهاش سور تو تير قداش ما عندي حتى فكره على البيريود نتاعها ني على الباريتي نتاعها باش نطلع البيريود والباريتي من السيري كي نغزل السيري كيما نحك qu'est-ce que je peux dire de la fonction il faut que quoi il faut que la fonction f vérifie quoi مادام ما فيها كاين الكوسينوس ما فيهاش السينوس معناها لازم تكون بالصفه عليها كيفاش بير دونك انا الفونكسيون نعرف عليها حاجتين نعرفها سور 0 دو بي ال فو سا بالصفه عليها ونعرف من الكتيبه نتاع السيري نتاعها اللي هي بير وشنو نعرف اخر الاوميغا قداش انا ما عنديش الحق راني نورمالمون احنا نحطوا ان اوميغا اكس داكور دونك الاوميغا نتاعي قداش
نورمالمون ليه؟ خاطر كان تحط اوميغا يقال ما تلقاش ان بلس ان دومي، خاطر انت عندك حق تحط ان اونتي قدامه اوميغا ومن بعده اكس، والان سي ان اونتي اللي دون زد، وان بلس ان دومي ماهيش دون زد، مش حتى دون زد، دون ان. هنا الاوميغا ان دومي اوميغا سيغ معناها هذه 2 ان بلس 1 ان دومي اكس. الان بلس ان دومي نقراها خاطر لوطا صرتها لوطا 2 ان بلس 1 معناها كاني الفوق كوسينوس 2 ان بلس 1 ان دومي اكس، هذه 2 ان بلس 1 سور 2، دونك فيت الاوميغا هو ان دومي. داكوغ هذيك مادام ما فهمتش مادام. واني انا ما كتبتش مالوغوزمون، نسيت حاجه حقني كتبت لكم خير. كومون جو في écrire ça كومون جو في écrire ça كيفاش تكتبوا الاولاد في الكور هذه؟ كيفاش تكتبوا؟ فما فين نلقاه التابلو بلون؟ نكتبوا هنا مادام نورمالمون وين البارتاج، وين بارتاج ديكران؟ هي هذاك البارتاج ديكران سكرتوا الفونيتر هذيك باش ما نخليش برشا فونيتر محلولين، دونك ما لقيتهاش نعاود نحل. اصلا نكتب لكم هنا في الميساج وحاولوا تفهموا. نكتب كوسينوس في السيري، نكتب كوسينوس ان اوميغا اكس هكا نكتب واحد، والان نتاعي لازم يكون دون زد. تراو في لي كومونتير، تراو في الميساج. باهي دونك احنا نكتبوا ان اوميغا اكس، داكوغ. دونك ان الكوس هكا نكتبوا في السيري فوري ان اوميغا اكس. باهي اوكي. دونك انا السؤال نتاعي الاوميغا قداش؟ انا كي هو يقول لي كوسينوس ان دمي اكس، نقراها كوسينوس 2 n plus 1 fois 1 demi fois x. دونك سيكو لو اوميغا نتاعي هو 1 demi. شوف كيفاش، خاطر نحب نحط اونتي، ما عنديش حق نحطها. اش معناها؟ معناها وفات كان لي زامبير باش يقعدوا. انا في لي كوفيسيون دو فوريي باش نحسب لي ان باش نلقى كان لي ا 2 n plus 1، لي ا 2 n شفتو صفر والاوميغا يقال 1 demi. هذه كاني كوسينوس ان اوميغا اكس افيك اوميغا 1 demi، وكانه الكالكول كيما ليزيرخيس 2 خلى لي كوفيسيون امبير ونحى لي كوفيسيون بير، معناها خلى لي كوفيسيون دو كا بلس 1 ونحى لي كوفيسيون دو كا، كانهم لي كوفيسيون دو كا طلعوا نو. فهمتوني؟ انا كتبت لكم. مدام وي مدام يا اخي مش نورمالمون الان خاطر الفاريبل اللي مش نخدموا بها في السام، دونك الان لازم تقعد فيكس، معناها ان اوميغا اكس مش ان بلس 1 ولا 2 ان بلس 1 اوميغا اكس. هي دونك 2 n plus 1 1 demi x 2 n plus 1. معناها اللونتي نتاعنا في الكوسينوس هو 2 n plus 1 هنا. اي عجبي يا اخي، ما في الاكسرسيس اللي قبله مش في السيري عندنا لوطا كا، وفي السيري 2 كا بلس 1. اش معناها كيفاش نفهموا الكلام هذاك؟ اش معناها السيري فيها كا وفي الكوسينوس ما عنديش كا اكس، عندي 2 كا بلس 1 اكس. نفهم اللي هما لي كوفيسيون ا انديس 2 كا طلعوا صفر. معناها هنا كاني باش نحسب السيري يطلع لي ا انديس 2 n égale 0 ou a indice 2n plus 1 هي اللي بتاعتي égale quelque chose. باهي واضح مدام. انا هنا هذه كل معلومات وحدي خلينا نطلع فيهم على الفونكسيون، ما حسبت شيء انا، اما قاعده جو دوفين باش الكلام هذا يكون صحيح كيفاش نختار باش نختار فونكسيون. دونك نرجعوا للواحد نتاعنا. دونك باش نختار فونكسيون اللي هي في سا سور 0 دو بي اللي هي بير باش كوم سا نضمن لي جونيس سينوس، وباش نختار الاوميغا ايغال 1 دومي باش تظهر لي كلمه ان بلس 1 دومي اللي هي في الاصل 2 ان بلس 1 سور 2 و 1 دومي اكس. دونك كي نقول اوميغا ايغال 1 دومي تي قداش تولي 4 بي بيسك اوميغا ايغال 2 بي سور تي. مدام بالله سامحني، ما نجموش نخليو الاوميغا 1 ونبدلوا الفاريابل اكس 2؟ نجم اما تولي اصعب، تولي اصعب لا برشا. احنا نقولوا اف دو اكس ايغال كنت نجم. هي فما استوس نردوها للفاريابل الاخرى معناها. هي امنتي علاش هي تكون اف دو اكس وانت تحب الاف دو 2 اكس؟
صحيح ça marche باش تخلي اوميغا ايجال 1 والاكس تحطوا الاكس تحطوا اكس سور 2 نجم نعملوها دايوغ نعملوها في التي دي دايوغ عطيتكم في السيري اكس سوبليمونتير كان ريتوها اكزرسيس طويل في كيما هذايا وهو اطول برشا داكور هذيك فيها لي بوسيبيليتي الكل اما انا جو بريفير تبدل الاوميغا بلوتو كو تبدل الاكس خاطر ديريكلي يقول اس اف دو اكس كونفيرج فيغ اف دو اكس في الاكس سور 2 il y a quelques ajustements à faire دونك نخير نبدل الاوميغا دونك اون فوا فهمنا تي ايغال 4 بي الفونكسيون ولات سهله الاولاد خاطر توا نجم نصورها وي الحق مازلت ما فهمتش فاست الان معناها اللي قدام الاوميغا كون هيك الدوزيام بلوزون تاعي هي ان جديده لا غران ان نرجع على اولاد ما يسالش بالتالي اللي فهم ما يدخلش بعضه خلينا نرجع للإكسرسيس اللي قبل شفتها كيفاش حسبنا السيري هذه كانت 2 n sur n carré moins 1 ومن بعد كي حسبنا قلنا ça vaut 0 lorsque n égale 2k ou moins 1 à la puissance k lorsque n égale 2k plus 1 donc عملنا السيري بعد كي on a remplacé n par sa valeur ريتها ولات هنا k وهنا 2k plus 1 اي اكزاكتومون احنا في الحاله هذه معناها سي اون سيري بالان هي اما لي كوفيسيون بال 2k صفر دونك ما ظهروش في السيري وفي السيري ظهرت كان 2k plus 1 اوكي on est exactement dans la même configuration ici on est exactement dans la même configuration هي 2n plus 1 وهنا n هي احنا في الاخرى k و 2k plus 1 على خاطر لي كوفيسيون a indice 2n باش يطلعوا لنا صفر فهمتني اي اوكي ميرسي donc توا اي الاولاد عطيتكم tout ce qu'il faut pour la dessiner fonction elle est définie sur 0 de pi par ça elle est paire والبيريود نتاعها 4 بي فاليزي صوره هاكا عندكم المعلومات اللي لازم الكل دونك هنا الفرق بين الإكسرسيس هذا والإكسرسيس اللي قبله الإكسرسيس اللي قبله هو يعطيك الفونكسيون شكون ويعطيك هو بير ولا امبير ويعطيك البيريود والإكسرسيس هذا زاد صعب علينا الدنيا ما يقول لي لا شكون الفونكسيون ولا شنو لا هي بير لا امبير ولا شنو البيريود نتاعها انا وحدي يلزمني من كتابه السيري نطلعها شكون الفونكسيون وشنو هي الباريتي نتاعها وشنو هي البيريود نتاعها سي ce qu'on vient de faire d'accord. Allez-y. Maintenant qu'on a toutes les informations, on va se retrouver dans le même cas que l'exercice 1 ou 2. Là, on va savoir. Allez, ça, on va choisir, on va savoir le problème. مدام Oui. مش كنا نجمو نطلعوا البيريود اللي هي كانت بي من الفازة نتاع انه بير ومن الدومين دو ديفينيسيون تاع الاف اف ديفيني سور 0 دو بي وهي بير دونك باش يكمل الشكل لازم كانت بي ليه خاطر تكون ليها حسب هي بير تعطيك بيريود ايكال 6 بي ولا 3 تقول لي بي عندي بارتي ناقصه هي الباريتي ما تحكمش بيريود سي توا سي الفوريه اللي يحكم في البيريود سي الاوميغا اللي يحكم في البيريود انت ماذا بيك بيان سور تكون انت كان ما طلعتلكش 4 بي راك واحد ما جاش تصورها مش معناها بالسيف تطلع 4 بي اوكي c'est l'oméga qui décide de la parité de la périodicité et non pas la parité. وين مشيو الاخرين؟ سلموا. مدام بلي عندي سؤال. هاي يسأل نسمع فيك. هي قال ديفيني عن 0 2 وقلنا بير يا اخي مش تو نجم نقولوا البريود نتاعها لازم تكون 4 بي معناها انت تعاود هي 0 2 بي لا احنا ماذا بينا غير ما من داخل السنة. لا انت تحبها 4 باش تعرف تصورها وكهو داكور باش يكون الشوا نتاعك صحيح. انت ماذا بيك تكون انت كي تبدا هي فونكسيون ديفيني سور دو بي و بير انت ماذا بيك تكون 4 بي باش كوم سا هاك عندك ديجا اون بارتي سور انترفال لونغور 4 بي دونك كي تطلع 4 بيريود تعرف تصورها سور تو تير انت تحبها تكون بيريود 4 بي مش يلزمها تكون 4 بي
داكور اللي يقول لي يلزمها تكون 4 بي هو الاوميغا. اما البيغ تقول لي اش خاص كان تطلع دو بيريود 4 بي دون سو كا دبرتها ولي نعرف نصوحها. داكور انت سي سكو ça c'est هاي قول لي كيف تبدا فونكسيون مثلا على 0 بي ويقول لك دو بيريود دو بي ما قال لك لا بي لا معناها ترسم على 0 بي وتخلي البي دو بي في رابطه ترسم هكاك. هاي معناها انت معناها ناقصك معلومه، معناها عندك حاجه في l'exercice ما توافقتش بها. Ça veut dire que tu as mal construit ta fonction. Les fonctions, on est en train de les construire tout seul. Si tu as sur 0 pi ou l'oméga égale 1, mal 2 pi périodique, va chercher qu'est-ce qui se passe sur pi de pi. Mais série. Sur pi de pi, qu'est-ce qui se passe? Et heureusement, on est dans le cas où justement. D'abord, il y a paire ou période 4 pi, donc génial. Il y a des fonctions. Il y a des fonctions. كيفاش شكلها هذه؟ ما غير نوريكم من التصوير كيفاش تعمل. C'est des droites, alors pi moins x c'est une droite triangulaire en principe. Voilà, c'est une fonction en dents de scie. En dents de scie تتسمى. الفيجور نتاعها هي هذه. كي العاده صورت لكم بارتي 0 دو بي بالاحمر اللي هو عطاها لنا ديفينيسيون، ومن بعد بالازرق عملنا الباريتي elle est paire donc elle est symétrique par rapport à l'axe y، ومن بعد par périodicité عاودت البارتي الزرقاء من هنا. On a etc. Ça, c'est la fonction. Donc, elle est comment? Continue ou je continue? Continue. Continue. Ou les points où il y a des problèmes, c'est ces points-là. Il fait oui, un angle aigu ou obtus. D'accord? Les points, je fais pas, je continue, je dérive, je fais une dérivée à droite, il y a le coefficient directeur de la droite, il y a 1, ou fait une dérivée à gauche, le coefficient directeur de la droite, il y a moins 1. L'autre plus plus x, l'autre plus moins x. Et donc, on sait que la fonction est contenue sur toute R, qu'elle admet au point 0, 2 pi, etc. Le mode de pi, qu'elle a des problèmes de dérivée, sauf que la dérivée à droite existe, elle vaut moins 1. La dérivée à gauche existe et elle vaut 1. Donc, on applique Dirichlet. D'accord? Donc, ce qu'on va faire maintenant, c'est calculer le coefficient de Fourier. La fonction اللي عندك كان هو عطاها لك، انت طلعتها وحدك كنت ما عطاهالكش. فطلعت الفونكسيون عاد تصورها، تحسب لي coefficient de Fourier نتاع الفونكسيون هذه، تطبق عليها Dirichlet et tu vas forcément avoir le résultat. Là, ça devient facile. نحط قلنا paire donc les bn valent 0. Les an نحط الفورمول نتاعهم. ما تنساوليش ال 1 demi خاطر هنا لقينا اوميغا ايكال 1 demi donc cosinus n oméga x. Donc حطيت 1 demi هنا n x sur 2. L'intégrale de 0 à 2 pi, la période est 4 pi, donc je tape période. D'accord? Donc 4 sur t, donc tu as 1 sur pi. L'intégrale de 0 à 2 pi, je mets la formule d'Eri, qui est intégration par partie. Je fais mes calculs sans me tromper et je trouve 0 si n égale 2k ou 1 sur n carré si n égale 2k plus 1. Et là, je suis contente. J'ai espéré que les coefficients A2n يتنحاو خاطر في السيري ما لقيتش des A2n لقيت كل A2n plus 1. Donc la fonction, ça me prouve que j'ai bien choisi ma fonction et les coefficients A2n ils se sont annulés. Et les coefficients A2n plus 1 طلعوا exactement كيما يحب عليه هو. D'accord? Sauf que قسمت على n donc ال A0 باش نمشي قسمت على n هنا donc ال A0 باش نحسب واحد. A0 égale كي العادة حسبته طلع صفر. Donc je remplace dans la série de Fourier est A0 sur 2 ما فماش ولي somme كاين نتاع les impairs 2k plus 1 carré cosinus 2k plus 1 x sur 2 converge vers f de x pour tout x dans R car f c'est 1 par morceau et qu'elle est contenue معناش limite à droite et limite à gauche sur 2. C'est exactement ce qu'il a demandé. هو يكتب k plus 1 demi x ou نكتب له 2k plus 1 sur 2x. Comme ça ندخل oméga. C'est exactement ce qu'il a demandé. Donc f de x sur 0 de pi, f de x نعوض بالfonction, بالformule بتاعها égale la série. D'accord, vous avez compris? Donc la difficulté de l'exercice 3, c'est qu'au fait, il t'oblige à choisir وحدك la fonction, choisir sa parité et choisir sa période. Si tu fais un bon choix, le reste va tout seul. Bien sûr, tu vas tomber sur le bon résultat. كان ما عرفتش تختار. D'accord? Tu vas pas تاخذ هندي صور الفونكسيون كما قلت لكم ما تلقاها ما تتصورش. عندك période partie من التصويره ناقصه. Donc tu sais pas ce que ça vaut. D'accord? ولو ساعات tu peux te débrouiller حتى كان partie ناقصه. On verra ça plus tard dans des exercices un peu plus compliqués.
Mais là, on a choisi nous-mêmes la fonction et on a choisi comment faire le calcul et on trouve exactement ce qu'il a demandé. Si vous voulez comprendre un peu plus cet exercice-là, qui est le plus difficile, si vous voulez comprendre un peu plus cet exercice-là, allez dans la série de révision, l'exercice supplémentaire, je ne sais pas quel est le numéro de l'exercice, je prends des séries, exercice يقول حزيلوا فيه كيما هذه اما 3 مرات معناها يعطيني x égale مش x برك égale ويكتب x de 3 façons différentes يكتبوا sous forme de 3 séries différentes. D'accord? Et à chaque fois vous devez trouver في كل égalité vous devez trouver وحدكم شنو هي الفونكسيون اللي باش تعطيك السيري هذيك. Donc vous devez deviner 3 fonctions différentes, تصوروا 3 fonctions différentes, كل fonction تعطي une série. Moi je vous conseille انا في بلاصتكم c'est ce que je fais là. كان عندكم وقت ما اليوم ما تعرفش تقراو بعدي اول حاجه تعملوها امشيو خذوا سيري دو ريفيزيون سيري سوبليمونتير اللي في البلاتفورم وخذوا ليكزيرسيس اللي فيه حاجه تشبه هكا وجربوها كوم سا vous comprenez une fois pour toutes comment ça marche ce genre d'exercice خاطر اصعب حاجه هو ce genre d'exercice là. On est d'accord? Oui. قولي. مادام ليه ما كناش نجمو نبينوها بالديفينيسيون تاع الكونفرجنس يونيفورم معناتها نعملو ديفيرونس نتاع السيري هذيك والفونكسيون اللي عطاها لنا ونبينو اللي هي سوبر بلان فيغ زيرو البلان فيغ زيرو معناتها سي بوسيبل ولا لا؟ نجم نديروها بالكونفرجنس يونيفورم. داكور اما صعيب خاطر انت باش تلقى السوب نتاع سوم دو بي كو نتاع هذيك معناتها بالغيست تو دير تحب حساب بالغيست ديجا انا جو سي انتم عندكم مشكله في الغيست خاطر ما قريتوش في البروميير اني اي اون بليس لو كالكول va être très difficile. Pour montrer que ce reste-là, Rn plus 1, اللي كتبته في الكور اللي بعث لي على البلاتفورم, que le reste tend vers 0, ça va pas être évident. D'accord? Alors que هي اسهل. هي دي سهلنا الديفينيسيون. انا خاطر الغيست صعيب, هذه لاسوس باش ما نعملش في الغيست. هذه اسهل من الكلام تاعك انت. Alors, توا غدوه ان شاء الله كان عشنا. باش نصلح bien sûr les deux autres exercices qui restent. L'exercice 5 مش صعيب. L'exercice 5 juste فيه calcul بالكومبلكس. Donc اللي يحب يجرب كومبلكس يعمل 5. L'exercice 4 فيه البيتي 4 والبيتي 5 sont des questions difficiles اللي باش نرجعوا فيهم صاحبكم على سؤال وعلاش حاجتي بالديفينيسيون تاع الكونفرجنس يونيفورم وديريكت لي يعمل كل شيء خاطر في لي دو ديرنيير كيسيون 4 و 5 ديريكت لي ما يسمحليش نجاوب يلزمني وقت نرجع للديفينيسيون تاع الكونفرجنس يونيفورم. دونك اللي يحب يشوف كيفاش نستعملوا الديفينيسيون تاع الكونفرجنس يونيفورم في السيري دو فوري وقتاش ديريكت لي ما مارش با يخدم لي دو ديرنيير كيسيون تاع ليكزيرسيس 4 واللي يحب يستانس بالكومبلكس يخدم l'exercice numéro 5. D'accord? Et moi je vais les corriger demain, Inch'Allah. مادام تبعث لنا مادام الكوريكسيون الفيشي نتاعو. اي شنبعث لكم فيديو نتاع هيد. جو في ميتر الفيديو نتاع اللي قريناه توا على البلاتفورم هاكا تبدا عندكم فيديو وقفوا اعملوا دي بوز قد ما تحبوا. لا مادام على الدوكيومون اسهل مادام نقدرش نتيليشارجو في فيديو. تبيش تيليشارجي خلينا باش نحطوه لك على البلاتفورم اللي غراتويت. دونك حطوا تفرجوا على روحك. با بزون دو تيليشارجي معناها. فاصون تحب نبعث لك وجي نبعث لك انا جستيم حتى يعني تبى تسمع في التفسير اون بلوس خير ما تقرا في الكلام هكا اون بلوس فما حاجات غالطين دونك انا صلحتهم اورالمون راهو مش كيكا ناقصه حاجه زايده حاجه comme tu veux je peux faire les deux je peux faire les deux ça me dérange pas du tout donc غدوه تقراو قبلي ولا ما تقراوش ساعه خلينا نعرف 9:30 ولا نوخروا شويه سمعتش عايش فيك عاود الصوت مش على أنيسة صوتك مش واضح جنب جو فهمت حتى يجاوبوني غدوة تقرا ولا مادام غدوة مازلنا ما نعرفش خاطر اليوم فما سيونس انولي يمكن نعوضوها غدوة من 8 ل 9:30 باهي غدوة ابعثوا لي جوست ان بو تو وكهو انا حتى 9 تنجموا تقولوا لي حتى واحد فيكم اون فوا بديتوا تقراو 8 قال لي دابا اون كومونس تو ونبداو العشرة دون سو كالا داكور ولا كان تحبوا من تو نبداو العشرة فزيت سور ديتر ديسپونيبل دو 10h à 11h30 ناخروا نص ساعه وكهو العشرة غير بون مادام احنا خاطر عاملين الوقت نتاعنا كيما في اللومبلوا في الفاك معناها من 8 ل 9:30 بعد جوجل ميت 9:30 جاتني اسهل في البروغراماسيون بي مش مشكل تو نحط مش مشكل انا نحط 9:30 وناخذ نستناكم كيما اليوم سي با غراف كان كملتوا في الوقت سينو اون اتون كاردور داكور اما الاكثريه غير بون نجيوك مادام بي حاضر مادام غير بون ميرسي Allez, j'espère que vous avez compris. Si vous n'avez pas des questions et vous n'osez pas poser la question en groupe, vous pouvez toujours m'envoyer un commentaire en privé qui me تحب بالطريقه اللي تساعدكم.
جو فو ريبون، ولا تحب تبعث لي خدمه فكره اخرى مكتوبه وهذه اللي عملت هكا اسكو سا مارش اكسيتيرا، نيزيتي با، جيسيري دو ريبوندر ا فو كيسيون وقت نلقى وقت. داكور مادام سامحني الفيشي بي دي اف تحطوه وين، في التيمز ولا في اليو في تي؟ هنا توا الفيديو تاع الكور هذا اللي عملناه باش نحطوه في اليو في تي. والفيشي بي دي اف هذايا الدوكيومون معناها وعلاش تحبوا بي دي اف انت هاكي باش تلقاه معناها؟ ممكن باش نقراو فيسا فيسا مادام ما نقعدوش نسمعوا. ماني انا نحبك تكتبوا مش تطبعوا بي دي اف، هذاك نحب نعرفوا الفيديو. ما مادام باش اني انا في الكلاس انا قاري وانت تاخذ بدي نوت. باهي تو نحط لكم بي دي اف نحط لكم زوج في اليو في تي. انا تو راني نحب نتعامل مع اليو في تي اكثر حاجه، داكور، باسكو سي بور موا اون سورس اوفيسيال دو ترافاي. ميرسي. نحط لكم الفيديو والبي دي اف الزوز على اليو في تي. باهي الي هدما هدما تمام.